بسم الله الرحمن الرحيم. باب تقليد الغنم وبالسند المتقين من حافظ الحجة أمير المؤمنين في الحديث محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا الله بعلومه وفيوضه وبركاته آمين. قال حدثنا أبو نعيم قال أخبرنا الأعمش عن إبراهيم عن الأسود عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت أهدى النبي صلى الله عليه وسلم مرة غنما وقال حدثنا أبو النعمان قال أخبرنا عبد الواحد قال أخبرنا الأعمش قال حدثنا إبراهيم عن الأسود عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت كنت أغسل القلائد للنبي صلى الله عليه وسلم فيقلد الغنم ويقيم في أهله حلالا. وبه قال حدثنا أبو النعمان قال حدثنا حماد قال حدثنا منصور بن المعتمر وقال حدثنا معتمر قال وحدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان عن منصور عن إبراهيم عن الأسود عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت كنت أغسل قلائد الغنم للنبي صلى الله عليه وسلم فيبعث بها ثم ينقص حلالا. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا زكريا وعن عامر عن مسروق عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت فتلت لهدي النبي صلى الله عليه وسلم وتعني القلائد قبل أن يحرم. باب القلائد من عين. وبه قال حدثنا عمرو بن علي قال حدثنا معاذ بن معاذ قال حدثنا ابن عون عن قاسم عن أم المؤمنين رضي الله تعالى عنها وعنهم قالت فتلت قلائدها من عين كان عندي. باب تقليد النار. وبه قال حدثنا محمد قال أخبرنا عبد الأعلى بن عبد الأعلى عن معمر عن يحيى بن أبي كثير عن كلمة عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أن النبي صلى الله عليه وسلم رأى رجلا يسوق بدنة فقال اركبها قال إنها بدنة قال اركبها قال فلقد رأيته راكبها يساجد النبي صلى الله عليه وسلم والنار في عنقها تابعه محمد بن بشار قال أخبرنا عثمان بن عمر قال حدثنا علي بن المبارك عن يحيى عن كلمة عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم. باب الجلال للبني. وكان ابن عمر لا يشق من الجلال إلا موضع السنام وإذا نحرها نزع جلالها مخافة أن يفسدها الدم ثم يتصدق بها. وبه قال بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، اس باب میں یہ بتانا مقصود ہے کہ بدنے کے اوپر جو زین وغیرہ ڈالی جاتی ہے وہ قربانی کے بعد اس کو بھی صدقہ کر دینا چاہیے. تو کہتے ہیں کہ عبداللہ بن عمر جو ہیں وہ زین میں سے پھاڑتے نہیں تھے مگر اس جگہ جو وہ سنام کی جگہ ہوتی تھی یعنی کوہان کی جگہ، کیونکہ کوہان میں اشاعت کیا جاتا تھا، اس بات سے اشاعت کرنے کے لیے اس حصے کو پھاڑ دیتے تھے، باقی زین سلامت رہتی تھی. اور جب نہر کر لیتے تو پھر وہ زین کو اتارتے تھے، نہر کرتے وقت زین کو اتار دیتے تھے اس ڈر سے کہ کہیں خون سے وہ خراب نہ ہو جائے، بعد میں تو اس کو صدقہ کر دیں. جی. وبه قال حدثنا كبير قال حدثنا سفيان عن ابن ابي نجيح عن مجاهد عن عبد الرحمن بن ابي ليلى عن علي رضي الله تعالى عنهم قال امرني رسول الله صلى الله عليه وسلم ان اتصدق بجلال البدن التي نحيت وبجلودها. باب من اشترى هديه من الطريق وقلدها. وبه قال حدثنا ابراهيم بن المنذر قال حدثنا ابو زمرة قال حدثنا موسى بن عقبة عن نافع رضي الله تعالى عنهم قال أراد ابن عمر الحج عام حجة الحرورية في عهد ابن زبير فقيل له إن الناس قائم بينهم قتال ونخاف أن يصدوك فقال لقد كان لكم في رسول الله أسوة حسنة إذا أصنعوا كما صنع رسول الله صلى الله عليه وسلم أشهدكم أني قد أوجبت عمرة حتى كان بظاهر البيداء قال ما كان الحج والعمرة إلا واحد أشهدكم أني قد جمعت حجة مع عمرة وأتى هديا مقلدا اشتراه حين قدم فطاف بالبيت وبالصفا والمروة ولم يزد على ذلك ولم يحلل من شيء حرم منه حتى يوم النهر فحلق ونهر ورأى أن قد قضى طوافه للحج والعمرة بطوافه الأول ثم قال كذلك صنع النبي صلى الله عليه وسلم. باب ذبح رجل البقر عن نسائه من غير أمرهن. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن يحيى بن سعيد عن عمرة بنت عبد الرحمن قال سمعت عائشة رضي الله تعالى عنها وعنهم تقول خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم لحمص بقين من ذي القعدة لا نرى إلا الحج فلما دنونا من مكة أمر رسول الله صلى الله عليه وسلم من لم يكن معه هدي إذا طاف وسعى بين الصفا والمروة أن يحل قال فدخل علينا يوم النهر بلحم بقر فقلت ما هذا قال نحل رسول الله صلى الله عليه وسلم عن أزواجه
قال يحيى فذكرته للقاسم فقال أردت بالحديث على وجهه. یہ حدیث پہلے گزر گئی ہے، آخری حصہ اس کا مقصود ہے یہاں پر. حضرت عائشہ فرماتی ہیں فدخل علینا یوم النحر بلحم، یوم النحر میں یعنی 10 ذی الحجہ کو ہمارے پاس لایا گیا کچھ گائے کا گوشت. تو میں نے پوچھا کہ یہ کیا ہے؟ تو لوگوں نے بتایا کہ نحر رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن ازواجہ، آپ نے اپنے ازواج کی طرف سے قربانی کی ہے. تو اس پر امام بخاری نے باب یہ قائم کیا ہے کہ باب ذبح رجل البقر عن نسائہ من غیر امرہن، کہ اگر کوئی شخص اپنی بیوی کی طرف سے کوئی قربانی کرے اس کے امر کے بغیر تو یہ بھی درست ہو جاتی ہے. گویا بیوی کی طرف سے، بیوی نے کہا نہیں تھا، بیوی نے اجازت نہیں دی تھی، لیکن شوہر نے اس کی طرف سے قربانی کر لی تو قربانی ہو جاتی ہے. کیونکہ عائشہ فرما رہی ہے کہ جب یہ گوشت لایا گیا تھا ہمیں پتہ نہیں تھا کہ کیا ہے، تو ہم نے پوچھا کہ کیا ہے، تو حضور کو پتہ چلا کہ حضور نے اپنے ازواج کی طرف سے قربانی کی ہے. حنفیہ کا مسلک یہ ہے کہ بغیر اجازت کے اگر کوئی شخص دوسرے کی طرف سے قربانی کر لے تو اس کی طرف سے وہ قربانی ادا نہیں ہوتی جب تک کہ اس کی طرف سے امر نہ ہو یا اجازت نہ ہو. اور اس حدیث کی تعبیر یہ ہے کہ یہ تو حضور نے ازواج مطہرات سے اجازت تو لی ہوگی کہ بھائی میں تمہاری طرف سے قربانی کروں گا، لیکن کب کروں گا، کس چیز کی کروں گا، یہ بات واضح نہیں تھی. اب گوشت آپ نے اونٹوں کا بھی قربانی کیا تھا، وہ اونٹوں کا بھی گوشت آیا تھا، گائے کا بھی گوشت آیا تھا. حضرت عائشہ نے پوچھا کہ یہ کون سا گوشت ہے؟ تو لوگوں نے بتایا کہ یہ ازواج کی طرف سے جو قربان کیا گیا ہے وہ ہے. تو اس سے لازم نہیں آتا کہ آپ نے اجازت نہ لی ہو. سمجھ گئے نا جی. باب النهر في منحر النبي صلى الله عليه وسلم بمنى. وبه قال حدثنا اسحاق بن ابراهيم سمع خالد بن الحارث حدثنا عباد الله بن عمر عن نافع رضي الله تعالى عنهم ان عبد الله كان ينحر في المنحر كان عباد الله منحر رسول الله صلى الله عليه وسلم. وبه قال حدثنا ابراهيم بن المنذر قال حدثنا انس بن اياد قال حدثنا موسى بن عقبة عن نافع ان ابن عمر رضي الله تعالى عنهم كان يلحد بهديه من جمع من آخر الليل حتى يدخل به منحر رسول الله صلى الله عليه وسلم مع حجاج فيهم الحر والمملوك. یعنی رات میں آپ بیٹھ جاتے تھے قربانی کے جانور، جہاں تک کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا جو منحر تھا جہاں قربانی کی جاتی تھی وہاں ان کو رات میں داخل کر دیا جاتا تھا، پر اگلے دن ان کی قربانی ہوتی تھی. تو اس میں جو منحر کہا ہے نا، منحر اس سے معلوم ہے کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم سے اس کو خاص جگہ مقرر تھی جہاں پر کہ قربانی کی جاتی ہے. تو مینا میں منحر ایک بنا ہوا ہے، اس وقت چلا آتا ہے، لیکن پورا مینا کا علاقہ سب منحر ہے. جی. باب من نهر بيده. وبه قال حدثنا سهل بن بكار قال حدثنا وهيب بن ايوب عن ابي قلابة عن انس رضي الله تعالى عنه وذكر الحديث قال ونحر النبي صلى الله عليه وسلم بيده 7 بود قياما وزحى بالمدينة قبسين املحين اقرنين محتكرا. باب نهر الابل المقيات. وبه قال حدثنا عبد الله بن مسلمة قال حدثنا يزيد بن زريع عن يونس عن زياد بن جبير قال رأيت ابن عمر رضي الله تعالى عنه أتى على رجل قد أناح بدنته ينحرها قال ابعثها قيام مقيدة سنة محمد صلى الله عليه وسلم. فقال شعبة عن يونس قال أخبرني زياد. یعنی کھڑے کر کے پاؤں باندھ کر نہر کرنا زیادہ بہتر ہے، سنت ہے. بیٹھ کر نہر نہیں کرنا چاہیے. جی. باب نهر البدن قائمة. وقال ابن عمر سنة محمد صلى الله عليه وسلم. وقال ابن عباس طواف وقياما. وبه قال حدثنا سهل بن بكار قال حدثنا وهيب عن ايوب عن ابي قلابة عن انس رضي الله تعالى عنهم قال صلى النبي صلى الله عليه وسلم الظهر بالمدينة 4 والعصر بذي الحليفة ركعتين فبات بها. فلما اصبح ركب راحلته فجعل يهلل ويسبح. فلما على البيداء لبى بهما جميعا. فلما دخل مكة امره ان يحلوا. ونحر النبي صلى الله عليه وسلم بيده 7 بود قياما وزحى بالمدينة قبسين املحين اقرنين. وبه قال حدثنا مسدد قال حدثنا اسماعيل عن ايوب عن ابي قلابة عن انس بن مالك رضي الله تعالى عنهم قال صلى النبي صلى الله عليه وسلم الظهر بالمدينة 4 والعصر بذي الحليفة ركعتين. وعن ايوب عن رجل عن انس بن مالك رضي الله تعالى عنه ثم بال حتى اصبح فصلى الصبح ثم ركب راحلته حتى اذا استوت به البيداء اهل بعمرة وحجة.
الله الرحمن الرحيم. وفي السند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى متعنا الله بعلومه وفيوضه وبركاته آمين. باب يؤتي الجزاء من الحديث. قال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان قال حدثني ابن أبي نجيح عن مجاهد عن عبد الرحمن بن أبي ليلى عن علي رضي الله تعالى عنه وعنه قال بعثني النبي صلى الله عليه وسلم فكنت على البدن فأمرني فقسمت لحومها ثم أمرني فقسمت جلالها وجلودها. وقال سفيان حدثني عبد الكريم عن مجاهد عن عبد الرحمن بن أبي ليلى عن علي رضي الله تعالى عنه وعنهم قال أمرني النبي صلى الله عليه وسلم أن أقوم على البدن ولا أوتي عليها شيئا في جزارتها. باب یعنی کسائی کو اجرت میں جانور کا کوئی حصہ اجرت کے طور پر دینا جائز نہیں ہے. اجرت اس کی الگ ہونی چاہیے. ویسے صدقے کے طور پر دیں تو ٹھیک ہے. جی باب يتصدق بجلود الهدي. وفي قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن ابي جريج قال اخبرني الحسن بن مسلم وعبد الكريم الجزائري وان مجاهدا اخبرهما ان عبد الرحمن بن ابي ليلى اخبره ان عليا رضي الله تعالى عنه وعنهم اخبره ان النبي صلى الله عليه وسلم امره ان يقوم على بدنه وان يقسم بدنه كلها لحومها وجلودها وجلالها ولا يعطي في جزارتها شيئا. باب يتصدق بجلال البدن. وفي قال حدثنا ابو نعيم قال حدثنا سيف بن ابي سليمان قال سمعت مجاهدا يقول حدثني ابن ابي ليلى عن علي رضي الله تعالى عنها وعنهم حدثه قال أهدى النبي صلى الله عليه وسلم يد بدنة فأمرني بلحومها فاقسمت ثم أمرني بجلالها فاقسمتها ثم بجلودها فاقسمتها. باب وإذ بوأنا لإبراهيم مكان البيت ألا تشرك به شيئا وطهر البيت للطائفين والقائمين والركع السجود وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر إلى قوله فهو خير لهم عند ربه وما يأكل من البدن وما يتصدق. وقال عبيد الله أخبرني نافع عن ابن عمر رضي الله تعالى عنها وعنهم لا يقبل من جزاء السيل والنذر ولا يقبل مما سوى ذلك. وقال جو دم دیا ہو نا کسی جنایت کی وجہ سے کسی نے شکار کر دیا حالت احرام میں اس کے بدلے میں جو جگہ دی گئی اس کا کھانا جائز نہیں ہے. یا نظر کسی نے مانی تھی کسی جانور کو قربان کرنے کی اس کا کھانا بھی جائز ہے. باقی سب جانوروں کو کھانا جائز. جی وقال أقوام يأكل ويطعم من المتعة. وبه قال حدثنا مسدد قال حدثنا يحيى عن ابي جريج قال حدثنا أقوام سمع ابن جابر بن عبد الله يقول كنا لا نأكل من لحوم بدننا فوق 3 منهم فرخص لنا النبي صلى الله عليه وسلم فقال تأكلوا وتزودوا فأكلنا وتزودنا. قال قلت لأصحابي أقال حتى جئنا المدينة قال لا. یہ بتلا رہے ہیں جابر کہ ہم اپنے جو قربانی کے جانور ہوتے تھے ان کا گوشت 3 دن سے زیادہ نہیں کھاتے. مینا کے جو 3 دن ہوتے ہیں بس ان میں کھاتے تھے. اس کے بعد اس کو اپنے ساتھ لے کر نہیں جاتے تھے. لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اجازت دی. فرمایا کھا بھی لو اپنے تزودو اپنے ساتھ بھی لے جاؤ. چنانچہ اس کے بعد ہم نے کھایا بھی اور اپنے ساتھ بھی لے گئے. تو عطا سے میں نے پوچھا کہ کیا یہ بھی فرمایا تھا کہ مدینہ منورہ پہنچنے تک ہم کھاتے رہے؟ تو انہوں نے کہا نہیں یہ نہیں کہا تھا بس یہ کہا تھا کہ ساتھ رکھنے کی اجازت دیجیے. کب تک رہا وہ ساتھ یہ روایت میں صراحت ہے. جی وبه قال حدثنا خالد بن مخلد قال حدثنا سليمان بن بلال قال حدثني يحيى قال حدثني عمرو قال سمعت عائشة رضي الله تعالى عنها وعنهم تقول خرجنا مع النبي صلى الله عليه وسلم ل5 بقينا من ذي القعدة ولا نرى إلا الحج حتى إذا دنونا من مكة أمر رسول الله صلى الله عليه وسلم من لم يكن معه حج إذا طاف بالبيت أن يحل. قالت عائشة رضي الله تعالى عنها فدخل علينا يوم النحر بلحم بقر فقلت ما هذا فقيل ذبح النبي صلى الله عليه وسلم عن أزواجه. قال يحيى فذكرت هذا الحديث للقاسم فقال أتت بالحديث على وجهه. باب الذبح قبل الخلق. وبه قال حدثنا محمد بن عبد الله بن حوشب قال حدثنا حسين قال حدثنا منصور بن زعبان عن عطاء عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال سئل النبي صلى الله عليه وسلم عمن خلق قبل ان اذبح ونحوه قال لا حرج لا حرج. یہ مسئلہ پہلے گزر چکا ہے کتاب العلم میں کہ یوم نحر میں یعنی 10ویں ذی الحجہ کو جو ہیں وہ 4 کام ہوتے ہیں. ایک تو رمی ہوتی ہے جمرہ عقبہ کی ترتیب. جو مسنون ترتیب ہے وہ یہ ہے
کہ پہلے جمرہ عقبہ کی رمی کی جائے، اس کے بعد پھر جو ہے قربانی کی جائے اگر متمتع ہے یا قارن ہے، اور قربانی کے بعد پھر تیسرا کام حلق ہے، اور چوتھا کام طواف زیارت۔ تو یہ ترتیب جو ہے یہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے یہ افعال اسی ترتیب سے انجام دیے۔ ان میں سے طواف زیارت کے بارے میں تو اتفاق ہے کہ وہ کسی بھی وقت کیا جا سکتا ہے، اس میں ترتیب کو ضروری نہیں، یہاں تک کہ جمرہ عقبہ سے کی رمی سے پہلے بھی کر سکتے ہیں۔ لیکن 3 افعال جو ہے رمی اور قربانی اور حلق، ان میں ترتیب حنفیہ کے نزدیک واجب ہے، اور اگر کوئی شخص اس ترتیب کو مختل کر دے تو اس پر دم واجب ہوتا ہے۔ اور جمہور کا صاحبین کا قول یہ ہے کہ یہ ترتیب واجب نہیں ہے، اگر کوئی شخص کی ترتیب چھوٹ گئی تو کوئی حرج نہیں ہے، حلق پہلے کر لیا اور قربانی بعد میں کر لی یا رمی بعد میں کر لی تو اس سے کچھ واجب نہیں ہوتا۔ اور وہ اس حدیث سے استدلال کرتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم سے پوچھا گیا کہ اگر کوئی شخص حلق کر لے ذبح سے پہلے تو اس میں کیا حکم ہے؟ تو آپ نے فرمایا لا حرج لا حرج۔ امام حنیفہ کا استدلال جو ہے وہ ایک تو قرآن کریم کی آیت ہے وَلَا تَحْلِقُوا رُؤُوسَكُمْ حَتَّىٰ يَبْلُغَ الْهَدْيُ مَحِلَّهُ، اس میں حلق سے منع فرمایا جب تک کہ جانور قربان نہ ہو جائے۔ اگرچہ وہ احسار کی حالت سے متعلق آیت ہے، لیکن جب احسار میں یہ حکم ہے تو عام دنوں میں تو بطریق اولا ہوگا۔ اور دوسرے حضرت عبداللہ بن عباس کا ایک اثر ہے جو مصنف ابن ابی شیبہ وغیرہ میں مروی ہے، تو انہوں نے فرمایا کہ من قدم شیئا او اخرہ او غیرہ فلیحرق دما، جو شخص ان میں سے کسی چیز میں تقدیم و تاخیر کر لے تو اس کو چاہیے کہ دم قربان کرے۔ اور ان حدیثوں کا جواب ابو حنیفہ یہ دیتے ہیں کہ لا حرج کے معنی ہے گناہ نہیں، اور گناہ اس لیے نہیں ہے کہ اس وقت پہلا سال تھا حج کا، نئے لوگ حج کر رہے تھے اور احکام حج پوری طرح لوگوں کو معلوم نہیں تھے، تو اس واسطے اس سال آپ نے یہ فرمایا تھا کہ جنہوں نے کر دیا وہ کوئی حرج نہیں، کوئی گناہ نہیں۔ لیکن دم کے بارے میں کوئی اس بات یا نفی مذکور نہیں ہے، اور عبداللہ بن عباس خود اس حدیث کے راوی ہے، دیکھو یہ دیکھ رہے ہو نا، عبداللہ بن عباس سے مروی ہے یہ حدیث، اور خود انہی کا فتویٰ یہ ہے کہ دم دینا ضروری ہے۔ تو اس واسطے حنفیہ کہتے ہیں کہ جب کوئی راوی اپنی روایت کے برخلاف کوئی فتویٰ دے تو وہ اس کی روایت جو ہے وہ معول ہوتی ہے، لہذا یہ روایت کی یہ تعبیر کی گئی ہے۔ یہ ہے امام حنیفہ کا مسلک، لیکن صاحبین اور جمہور کہتے ہیں کہ دم واجب نہیں ہوتا، اور امام محمد رحمۃ اللہ علیہ نے کتاب حجہ علی المدینہ میں امام حنیفہ کا قول بھی جمہور کے قریب نقل کیا ہے۔ تو اس پر اب بلکہ علماء اب غور کر رہے ہیں اس بات کے اوپر کہ کیونکہ آج کل جو صورتحال بن گئی ہے حج کی، اس میں قربانی کرنا جو ہے وہ آدمی کے لیے بڑا مشکل ہو گیا، اور براہ راست قربانی کرنا آج کل بہت دشوار ہو گیا ہے۔ اس واسطے اس پر علماء اثر جو ہیں وہ غور کر رہے ہیں کہ اس میں صاحبین کے قول پر اور جمہور کے قول پر فتویٰ دیا جائے۔ جی وبه قال حدثنا احمد بن يونس قال ابو بكر بن عياش عن عبد العزيز بن رفيع عن عطاء عن ابن عباس رضي الله تعالى عنه قال رجل للنبي صلى الله عليه وسلم زرت قبل ان ارمي قال لا حرج قال حلقت قبل ان اذبح قال لا حرج قال ذبحت قبل ان ارمي قال لا حرج وقال عبد الرحيم بن سليمان الرازي عن ابن حسين قال اخبرني عطاء عن ابن عباس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وقال القاسم بن يحيى حدثني ابن حسين عن عطاء عن ابن عباس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وقال عطاء مراد عن وهيب قال حدثنا ابن حسين عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وقال حماد عن قيس بن سعد وعباد بن منصور عن عطاء عن جابر عن النبي صلى الله عليه وسلم وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا عبد الاعلى قال حدثنا خالد عن عكرمة عن انس بن عن ابن عباس رضي الله تعالى عنهما قال
سئل النبي صلى الله عليه وسلم فقال رميت بعد ما أمسيت فقال لا حرج فقال حلقت قبل أن أنحر قال لا حاجة. وفي قال حدثنا عبد الله قال أخبرني أبي عن شعبة عن قيس بن مسلم عن طارق بن شهاب عن أبي موسى رضي الله تعالى عنه وعنه قال قدمت على رسول الله صلى الله عليه وسلم وهو بالبرقاء فقال حاجتك قلت نعم قال بما أهللت قلت لبيك بإهلال كإهلال النبي صلى الله عليه وسلم فقال أحسنت أن ترك وطوف بالبيت وبالصفا والمروة ثم أتيت امرأة من نساء بني كيف ففلت رأسي ثم أهللت بالحج فكنت أفتي بإن هذا حتى على خلافة عمر رضي الله تعالى عنهما فذكرته له فقال إن أخذ بكتاب الله فإنه يأمرنا بالتمام وإن أخذ بسنة رسول الله صلى الله عليه وسلم فإن رسول الله صلى الله عليه وسلم لم يحل حتى بلغ الهدي محله. بسم الله الرحمن الرحيم. باب من لبن رأسه عند الإحرام وحلق. الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفيوضه وبركاته آمين. قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع عن ابن عمر رضي الله عن حفصة رضي الله تعالى عنها وعنهم أنها قالت يا رسول الله ما كان الناس حلوا بعمرة ولم تحلل أنت من عمرتك قال إني لبأت رأسي وقلدت هدي فلا أحل حتى أنحر. باب الحلق والتقصير عند الإحلال. وبه قال حدثنا أبو اليمان قال أخبرنا شعيب بن أبي حمزة قال نافع كان ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم يقول حلق رسول الله صلى الله عليه وسلم في حجته. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال اللهم ارحم المحلقين قالوا والمقصرين يا رسول الله قال اللهم ارحم المحلقين قالوا والمقصرين يا رسول الله قال وللمقصرين. وقال الليث حدثني نافع رحم الله المحلقين مرة أو مرتين قال وقال عبيد الله حدثني نافع قال في الرابعة والمقصرين. اس میں بتلانا مقصود تھا کہ حلق کرنا افضل ہے زیادہ. پہلے تو آپ نے محلقین کے لیے فرمائی 2 مرتبہ یا 3 مرتبہ. پھر جب صحابہ کرام نے درخواست کی کہ مقصرین کے لیے دعا کریں تو آخر میں آپ نے ان کے لیے دعا فرمائی. تو سارا اس بات صرف کر دیا کہ حلق کرنا افضل ہے اگرچہ قصر کرنا بھی جائز. جی. وبه قال حدثنا عياش بن الوليد قال حدثنا محمد بن صهيب قال حدثنا عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم قال قال رسول الله صلى الله عليه وسلم اللهم اغفر للمحلقين قالوا والمقصرين قال اللهم اغفر للمحلقين قالوا والمقصرين قالها 3 قال وللمقصرين. وبه قال حدثنا عبد الله بن محمد بن أسماء قال حدثنا جويرية بن أسماء عن نافع عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنه قال حلق النبي صلى الله عليه وسلم وطائفة من أصحابه وقصر بعضهم. وبه قال حدثنا أبو عاصم عن ابن جريج عن الحسن بن مسلم عن طاووس عن ابن عباس عن معاوية رضي الله تعالى عنه وعنهم قال قصرت عن رسول الله صلى الله عليه وسلم بمسحة. باب التقصير المتمتع بعد العمرة. وبه قال حدثنا محمد بن أبي بكر قال حدثنا فضيل بن سليمان قال حدثنا موسى بن عقبة قال أخبرني قريب عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال قدم النبي صلى الله عليه وسلم مكة أمر أصحابه أن يطوفوا بالبيت وبالصفا والمروة ثم يحلوا ويحلقوا أو يقصروا. باب الزيارة يوم النحر. وقال أبو الزبير عن عائشة وابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أقر النبي صلى الله عليه وسلم الزيارة إلى الليل. ويذكر عن أبي حسان عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم كان يزور البيت أياما منها. وقال ایک منٹ بات سن لو. یہاں پر جو حضرت عائشہ رضی اللہ عنہ عباس سے روایت موجود ہے تأخر النبی صلی اللہ علیہ وسلم زیارت الی اللیل کہ آپ نے طواف زیارت کو مؤخر کیا رات تک. اس سے بات بظاہر یہ معلوم ہوتی ہے کہ آپ نے طواف زیارت
رات کے وقت میں کیا تھا، لیکن دوسری تمام روایات میں یہ بات ثابت ہے کہ دن کے وقت کیا تھا اور ظہر سے پہلے کر لیا تھا. اور یہ بھی عجیب معجزہ ہی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم کا کہ اس تاریخ میں 10 تاریخ کو آپ صبح کے وقت میں تو مزدلفہ میں تھے، مزدلفہ میں وقوف کیا، وہاں سے منی تشریف لائے، منی میں جمرہ عقبہ کی رمی فرمائی، پھر اس کے بعد 63 اونٹ قربان فرمائے اور 63 اونٹوں میں سے ہر اونٹ کا گوشت لے کر اس کا شوربہ بنایا گیا اور ہر اونٹ کے میں سے تھوڑا تھوڑا شوربہ آپ نے نوش جان فرمایا، ہر ایک 63 اونٹ، سمجھے نا. اس کے بعد حلق فرمایا، حلق فرما کر پھر مکہ مکرمہ تشریف لے گئے، طواف زیارت کیا اور طواف زیارت کے بعد صحیح فرمائی اور واپس آ کر ظہر کی نماز منی میں گئے. اگر ایک اونٹ بھی قربان کرنا ہو تو سارا دن چاہیے ہم لوگوں کو. 63 اونٹ قربان کیا، قربانی نہیں کہ قربانی کر کے چھوڑ کے چلے گئے، بلکہ گوشت کا شوربہ بھی بنایا، اس سے تھوڑا سا اس میں سے تھوڑا نوش بھی فرمایا اور پھر طواف زیارت کر کے واپس آ کر ظہر کی نماز منی میں پڑھی. یہ معجزہ ہی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم. تو تمام روایات اس پر شاہد ہیں کہ طواف زیارت آپ نے دن میں کیا تھا، اور اس روایت میں یہ ہے کہ آپ نے زیارت کو مؤخر کیا رات تک. تو اس کی توجیہ بعض حضرات نے یہ کی ہے کہ زیارت سے مراد یہاں پر طواف زیارت نہیں ہے بلکہ مکہ مکرمہ جانا ہے، کیونکہ منی کی راتوں میں آپ جا کر نفلی طواف کیا کرتے تھے، تو وہ مراد ہے. اور بعض لوگوں نے کہا کہ نہیں، اخرہ سے مراد یہ ہے کہ آپ نے تاخیر کی اجازت دی، یعنی یہ لوگوں کے لیے سہولت دی کہ بھائی اگر تم رات کو جا کر طواف زیارت کرنا چاہتے ہو تو کر دو. تو اخرہ سے مراد یہ نہیں ہے کہ خود اپنا طواف مؤخر کیا، بلکہ دوسرے لوگوں کو اجازت دی کہ وہ رات کے وقت کر لیا کریں. اور آگے عبداللہ بن عباس کی روایت نقل کیا کہ کان یزور البیت ایام منی، آپ بیت اللہ کی زیارت فرمایا کرتے تھے منی کی رات کے دنوں میں، یعنی رات کے وقت میں آپ پھر مکہ مکرمہ تشریف لے جاتے اور نفلی طواف کرتے تھے. جی سوال جی سر جی، ابھی جو ہم نے حدیثیں پڑھی کہ آپ صلی اللہ علیہ وسلم نے 3 دفعہ حلق کرنے والوں کو دعائیں دی اور مقصرین کو 1 دفعہ دی، اس کے بعد وہ استدلال کرتے ہیں کہ عام زندگی میں بھی حلق کرنا افضل ہے، کیا یہ استدلال درست ہے؟ نہیں، یہ صحیح نہیں ہے. حج کے موقع پر یہ ہے. عام زندگی میں کیا افضل ہے؟ عام زندگی میں نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سنت ہے بال رکھنا. آپ نے بال رکھے ہیں، وہ پٹھے رکھے ہیں، زیادہ تر آپ کا معمول یہی تھا. حج کے موقع پر صرف حلق ثابت ہے، اس کے علاوہ کبھی آپ نے حلق نہیں فرمایا. جی وقال ابو نعيم حدثنا سفيان عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم انه طاف طوافا واحدا ثم يفيض ثم ياتي من يعني يوم النحر. ورفعه عبد الرزاق قال حدثنا عبيد الله وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا الليث عن جعفر بن ربيعة عن الأعرج قال حدثني أبو سلمة بن عبد الرحمن أن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت حججنا مع النبي صلى الله عليه وسلم فأفضنا يوم النحر فحالت سفية فأراد النبي صلى الله عليه وسلم منها ما يريد الرجل من أهله فقلت يا رسول الله إنها حائض قال حادثتنا هي. قالوا يا رسول الله أصابت يوم النحر قال اخرجوا. ويذكر عن القاسم وعروة والأسود عن عائشة أصابت سفية يوم النحر. باب إذا وما بعد ما أمسى أو حلق قبل أن يصبح ناسيا أو جاهلا. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا وهيب قال حدثنا ابن طاووس عن أبيه عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم قيل له في الذبح والحلق والرمي والتقديم والتأخير فقال لا حرج.
وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا يزيد بن زريع قال حدثنا خالد عن عكرمة عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال كان النبي صلى الله عليه وسلم يسأل يوم النحر بمنى فيقول لا حرج، فسأله رجل فقال حلفت قبل أن أذبح، فقال اذبح ولا حرج، قال رميت بعدما أمسيت، فقال لا حرج. بسم الله الرحمن الرحيم. باب الفج على الدابة عند الجمرة. السند المتصل منا إلى الشيخ الإمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفيوزه وبركاته آمين. قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن ابن شهاب عن عيسى بن طلحة عن عبد الله بن عمرو رضي الله عنهما وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم وقع في حجة الوداع فجاءوا يسألونه فقال رجل لم أشعر فحلقت قبل أن أذبح، قال اذبح ولا حرج، فجاءوا آخر فقال لم أشعر فنحرت قبل أن أرمي، قال ارمي ولا حرج، فما سئل يومئذ عن شيء قدم ولا أخر إلا قال افعل ولا حرج. وبه قال حدثنا سيد بن يحيى بن سعيد قال حدثنا أبي قال حدثنا ابن جريج قال حدثني الزهري عن عيسى بن طلحة أن عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما وعنهم حدثه أنه شهد النبي صلى الله عليه وسلم يخطب يوم النهر فقام إليه رجل فقال كنت أحسب أن كذا قبل كذا، ثم قام آخر فقال كنت أحسب أن كذا قبل كذا، حلقت قبل أن أنحر، نحرت قبل أن أرمي وأتباه ذلك. فقال النبي صلى الله عليه وسلم افعل ولا حرج، قال لهن كلهن فما سئل يومئذ عن شيء إلا قال افعل ولا حرج. وبه قال حدثنا إسحاق بن منصور قال حدثنا يعقوب بن إبراهيم قال حدثنا أبي عن صالح عن ابن شهاب قال حدثني عيسى بن طلحة بن عبيد الله أنه سمع عبد الله بن عمرو بن العاص رضي الله عنهما وعنهم قال وقف رسول الله صلى الله عليه وسلم على ناقته فذكر الحديث تابعه معمر عن الزهري. باب الخطبة أيام منى. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا يحيى بن سعيد قال حدثنا فضيل بن عثمان قال حدثنا عكرمة عن ابن عباس رضي الله عنهم أن رسول الله صلى الله عليه وسلم خطب الناس يوم النهر فقال يا أيها الناس أي يوم هذا؟ قالوا يوم الحرام. کی بات سمجھ لو کہ خطبہ جو ہے عرفات کا جو خطبہ ہے وہ تو مناسک کا حصہ ہے اور ہر حج میں ضروری ہے. مینا کے اندر کوئی خطبہ دینا یہ مناسک کا حصہ نہیں ہے، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے خطبہ دیا ضرورت کی وجہ سے. تو وہ اگر دوسرے لوگوں کے لیے کوئی ضروری نہیں کہ مینا میں بھی کوئی خطبہ دیں، لیکن اگر کوئی دے بھی دے تو کوئی مدائقہ بھی نہیں. جی. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا يحيى بن سعيد قال حدثنا فضيل بن عثمان قال حدثنا عكرمة عن ابن عباس رضي الله عنهما وعنه أن رسول الله صلى الله عليه وسلم خطب الناس يوم النهر فقال يا أيها الناس أي يوم هذا؟ قالوا يوم حرام. فقال فأي بلد هذا؟ قالوا بلد حرام. قال فأي شهر هذا؟ قالوا شهر حرام. قال فإن دماءكم وأموالكم وأعراضكم عليكم حرام كحرمة يومكم هذا في بلدكم هذا في شهركم هذا. فأعادها مرارا ثم رفع رأسه فقال اللهم هل بلغت اللهم هل بلغت. قال ابن عباس رضي الله عنهما وعنهم فوالذي نفسي بيده إنها لوصية إلى أمتي فليبلغ السائل الغائب لا ترجوا بعد كفارا يضرب بعضكم رقاب بعض. وبه قال حدثنا حفص بن عمر قال حدثنا شعبة قال أخبرني أمر قال سمعت جابر بن زيد قال سمعت ابن عباس رضي الله عنهما وعنهم قال سمعت النبي صلى الله عليه وسلم يخطب بعرفات. تابعه ابن عيينة عن أمر. وبه قال حدثني عبد الله بن محمد قال حدثنا أبو عامر قال حدثنا قرة عن محمد بن سيرين قال أخبرني عبد الرحمن بن أبي بكرة عن أبي بكرة ورجل أفضل في نفسه من عبد الرحمن حميد بن عبد الرحمن عن أبي بكرة رضي الله عنه وعنه قال خطبنا النبي صلى الله عليه وسلم يوم النهر فقال أتدرون أي يوم هذا؟ قلنا الله ورسوله أعلم. فسكت حتى ظننا أنه سيسميه بغير اسمه. قال أليس يوم النهر؟ قلنا بلى. قال أي شهر هذا؟ قلنا الله ورسوله أعلم. فسكت حتى ظننا أنه سيسميه بغير اسمه. قال أليس ذا الحج؟ قلنا بلى. قال أي بلد هذا؟ قلنا الله ورسوله أعلم. فسكت حتى ظننا أنه سيسميه بغير اسمه. قال أليس بالبلد الحرام؟ قلنا بلى. قال فإن دماءكم وأموالكم عليكم حرام كحرمة يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا إلى يوم تلقون ربكم. على هل بلغت؟ قالوا نعم. قال اللهم اشهد فليبلغ الشاهد الغائب فرب مبلغ أو من سامع ولا ترجوا بعض كفار يضرب بعضكم رقاب بعض.
وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يزيد بن هارون قال اخبرنا عاصم بن محمد بن زيد عن ابيه عن ابن عمر رضي الله عنهما وعنهم قال النبي صلى الله عليه وسلم بيننا تدرون اي يوم هذا قالوا الله ورسوله اعلم قال فان هذا يوم حرام افتدرون اي بلد هذا قالوا الله ورسوله اعلم قال بلد حرام قال تدرون اي شهر هذا قالوا الله ورسوله اعلم قال شهر حرام قال فان الله حرم عليكم دماءكم واموالكم واعراضكم كحرمه يومكم هذا في شهركم هذا في بلدكم هذا. وقال هشام بن العاص اخبرنا نافع عن ابن عمر رضي الله عنهما وعنه قال وقف النبي صلى الله عليه وسلم يوم النحر بين جمرات بالحجه التي حج بهذا وقال هذا يوم الحج الاكبر فطفق النبي صلى الله عليه وسلم يقول اللهم اشهد وودع الناس فقالوا هذه حجه الوداع. بسم الله الرحمن الرحيم. باب هل يجوز اصحاب السقايه او غيرهم بمكه ليالي منى. بالسند المتصل منا الى الامام الامام الحافظ الحجه امير المؤمنين في الحديث ابي عبد الله محمد بن اسماعيل الجزري البخاري متعنا الله بعلومه وفضله وبركاته امين. قال حدثنا محمد بن عبيد بن ميمون قال حدثنا عيسى بن يونس عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم أخذ النبي صلى الله عليه وسلم قال وحدثني يحيى بن موسى قال حدثنا محمد بن بكر قال أخبرنا ابن جريج قال أخبرني عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم أذن. قال وحدثني محمد بن عبد الله بن منير قال حدثنا أبي قال حدثنا عبيد الله قال حدثني نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم أن العباس استأذن النبي صلى الله عليه وسلم يبيت بمكة ليالي منى من أجل سقايته فأذن له تابع وأبو أسامة وعقبة بن خالد وأبو سمرة. باب رمي الجمار. وقال جابر رضي الله تعالى عنه رمى النبي صلى الله عليه وسلم يوم النحر ضحى ورمى بعد ذلك بعد الزوال. وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا مصر بن الوبرة قال سألت ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم متى أرمي الجمارة؟ قال إذا رمى إمامك فارمي. فعادت عليه المسألة قال كنا نتحين فإذا زالت الشمس رمينا. باب رمي 3 دن کی رمی جو ہوتی ہے ان میں سے پہلے دن تو صرف جمرہ عقبہ کی رمی ہے اور وہ طلوع آفتاب کے بعد کسی وقت بھی کی جا سکتی ہے، لیکن باقی 2 دنوں میں جو رمی ہے وہ زوال کے بعد ہوتی ہے. تو جہاں پر حضرت جابر عبداللہ بن عمر سے پوچھا کہ کب رمی کروں تو انہوں نے فرمایا جب تمہارا امام رمی کرے تم بھی کرو. پھر میں نے دوبارہ پوچھا تو انہوں نے کہا کہ ہم انتظار کیا کرتے تھے یہاں تک کہ جب زوال ہو جاتا تھا پھر رمی کرتے تھے. چنانچہ ائمہ اربعہ یہی کہتے ہیں کہ دونوں دنوں میں رمی جو ہے وہ بعد زوال ہونی چاہیے. البتہ ایک روایت حسن ابن زیاد سے امام بن سے مروی ہے، حسن ابن زیاد کی روایت کہ 12ویں تاریخ کو قبل زوال بھی رمی کی جا سکتی ہے، لیکن یہ مرجوح روایت ہے. لیکن آج کل بہت سے علماء نے اس کے اوپر فتویٰ دے دیا ہے ہجوم کی شدت کی وجہ سے. جی باب رمي الجمار من بطن الوادي. وبه قال حدثنا محمد بن كثير قال أخبرنا سفيان عن الأعمش عن إبراهيم عن عبد الرحمن بن يزيد قال رمى عبد الله من بطن الوادي فقلت يا أبا عبد الرحمن إن ناسا يرمون من فوقه فقال والذي لا إله غيره هذا مقام الذي أنزلت عليه سورة البقرة. وقال عبد الله بن الوليد حدثنا سفيان قال حدثنا الأعمش بهذا. باب رمي الجمار ب7 حصيات. ذكره ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال حدثنا حفص بن عمر قال حدثنا شعبة عن الحكم وابن عتيبة عن إبراهيم عن عبد الرحمن بن يزيد عن عبد الله أنه انتهى إلى الجمرة الكبرى جعل البيت عن يساره ومنع عن يمينه ورمى ب7. وقال هكذا رمى الذي أنزلت عليه سورة البقرة. باب من رمى جمرة العقبة وجعل البيت عن يساره. وبه قال حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا الحكم عن إبراهيم عن عبد الرحمن بن يزيد أنه حج مع ابن مسعود رضي الله تعالى عنه وعنهم فرآه يرمي الجمرة الكبرى ب7 حصيات وجعل البيت عن يساره ومنع عن يمينه ثم قال هذا مقام الذي أنزلت عليه سورة البقرة. باب يكبر مع كل حصاة قاله ابن عمر رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا مسدد
عن عبد الواحد قال حدثنا الأعمش قال سمعت الحجاج يقول عن المنبر السورة التي تذكر فيها البقرة والسورة التي يذكر فيها آل عمران والسورة التي تذكر فيها النساء. قال فذكرت ذلك لإبراهيم. یعنی یہ پہلے تک گزری بات حجاج بن یوسف جو ہے وہ یہ کہتے تھے کہ سورۃ البقرہ ہے، سورۃ النساء نہیں کہنا چاہیے، بلکہ السورۃ التي تذکر فیها البقرہ، السورۃ التي تذکر فیها النساء یہ کہنا چاہیے. ابراہیم نخعی سے کسی نے یہ قول نقل کیا حجاج کا تو انہوں نے کہا کہ یہ غلط ہے، ایسا کہنے کی کوئی سورۃ البقرہ سورہ کہنے میں کوئی حرج نہیں ہے. اور پھر حضرت عبداللہ بن مسعود کی روایت نقل کی جس میں انہوں نے فرمایا تھا کہ من ہاہنا رمى الذي انزل عليه سورۃ البقرہ. جی قال فذكرت ذلك لإبراهيم فقال حدثني عبد الرحمن بن يزيد أنه كان مع ابن مسعود رضي الله تعالى عنهما وعنهم حين رمى جمرة العقبة فاستبطن الوادي حتى إذا حاذى بالشجرة اعترضها فرمى بسبع حصيات يكبر مع كل حصاة ثم قال من ها هنا والذي لا إله غيره آمن الذي أنزلت عليه سورة البقرة باب من رمى جمرة العقبة ولم يقف. قاله ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم عن النبي صلى الله عليه وسلم باب إذا رمى الجمرتين يقوم مستقبل القبلة ويقبل. به قال حدثني عثمان بن أبي شيبة قال حدثنا طلحة بن يحيى قال حدثنا يونس بن الزهري عن سالم عن ابن عمر. جو جمرہ عقبہ ہے اس کی رمی کرنے کے بعد وہاں ٹھہر کر دعا کرنا مسنون نہیں ہے اور باقی جمرات میں مسنون ہے. جب جمرہ اولا جمرہ وسطیٰ کی رمی کی جائے تو رمی کے بعد تھوڑی دیر ٹھہر کر دعا کرنا. جی وبه قال حدثني عثمان بن أبي شيبة قال حدثنا طلحة بن يحيى قال حدثنا يونس عن الزهري عن سالم عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم أنه كان يرمي الجمرة الدنيا بسبع حصيات يكبر على إثر كل حصاة ثم يتقدم حتى يسهل فيقوم مستقبل کے معنی آگے بڑھتے تھے یہاں تک کہ نرم زمین میں آ جاتے تھے. اکثر یوسل سالن ایسی زمین میں آ جانا جو ہموار ہو، ہموار زمین میں آ جاتے تھے پھر وہاں کھڑے ہو کر دعا کرتے تھے. جی فيقوم مستقبل القبلة فيقوم طويلا ويضع ويرفع يديه ثم يرمي الوسطى ثم يأخذ ذات الشمال ويسهل ويقوم مستقبل القبلة ثم يضع ويرفع يديه ويقوم طويلا ثم يرمي جمرة ذات العقبة من بطن الوادي ولا يقف عندها ثم ينصرف ويقول هكذا رأيت النبي صلى الله عليه وسلم يفعله. بسم الله الرحمن الرحيم. باب رفع اليدين عند الجمرة الدنيا والوسطى. وبالسند المتصل منا الإمام الهمامي الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل الجعفي البخاري رحمه الله تعالى ومتعنا الله بعلوم وطوله وبركاته آمين. قال حدثنا إسماعيل بن عبد الله قال حدثني أخي عن سليمان بن يونس عن يزيد عن شهاب عن سالم بن عبد الله أن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما وعنهم كان يرمي جمرة الدنيا بسبع حصيات يكبر على إثر كل حصاة ثم يتقدم فيسجد فيقوم مستقبل القبلة قياما طويلا فيدعو ويرفع يديه ثم يرمي الجمرة الوسطى كذلك فيأخذ ذات الشمال فيسجد ويقوم مستقبل القبلة قياما طويلا فيدعو ويرفع يديه ثم يرمي الجمرة ذات العقبة من بطن الوادي ولا يقف عندها ويقول هكذا رأيت رسول الله صلى الله عليه وسلم يفعل. باب الدعاء عند الجمرتين. وبه قال حدثنا محمد قال حدثنا عثمان بن عمر قال أخبرنا يونس عن الزهري أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا رمى الجمرة التي تلي مسجد منى يرميها بسبع حصيات يكبر كلما رمى بحصاة ثم تقدم معها فوقفا مستقبل القبلة رافعا يديه يدعو وكان يطيل الوقوف ثم يأتي الجمرة الثانية فيرميها بسبع حصيات يكبر كلما رمى بحصاة ثم ينحدر ذات الشمال مما يلي الوادي فيقف مستقبل القبلة رافعا يديه يدعو ثم يأتي الجمرة التي عند العقبة فيرميها بسبع حصيات يكبر عند كل حصاة ثم ينصرف ولا يقف عندها. قال الزهري رحمه الله سمعت سالم بن عبد الله يحدث بمثل هذا عن أبيه عن النبي صلى الله عليه وسلم قال وكان ابن عمر رضي الله تعالى عنهما يفعله. باب السيب بعد رمي الجمار والحلق قبل الإفاضة. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا عبد الرحمن بن القاسم وكان أفضل أهل زمانه
أنه سمع أباه وكان أفضل أهل زمانه يقول سمعت عائشة رضي الله تعالى عنها وعنهم تقول طيبت رسول الله صلى الله عليه وسلم بيدي هاتين حين أحرم ولحلي حين أحل قبل أن يطوف وبسطت يديها. یہ اس میں عائشہ فرما رہی ہیں کہ میں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اپنے ہاتھوں سے خوشبو لگائی حین احرم، جب آپ احرام باندھا آپ نے، یعنی احرام سے ذرا پہلے، اور اسی طرح لحلی، جب آپ حلال ہوئے، قبل ان یطوف، تو آپ زیارت سے پہلے. تو یہ تردید کر رہی ہیں بعض ان فقہا کی جو یہ کہتے ہیں کہ طواف زیارت سے پہلے خوشبو لگانا بھی جائز ہے. یعنی ایک بات تو سب کے نزدیک متفق علیہ ہے کہ جب قربانی کر لی اور حلق کر لیا تو اور ساری چیزیں حلال ہو جاتی ہیں، مگر عورتیں حلال نہیں ہوتی جب تک کہ طواف زیارت نہ کریں. اور بعض فقہا یہ کہتے ہیں کہ خوشبو بھی حلال نہیں ہوتی جب تک کہ طواف زیارت نہ کریں. اور عائشہ ان کی تردید کر رہی ہیں کہ یہ بات صحیح نہیں ہے، خوشبو حلال ہو جاتی ہے طواف زیارت سے پہلے بھی، اور میں نے خود رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو خوشبو لگائی ہے حلال ہونے کے بعد. جی باب طواف الوداع. باب طواف الوداع. وبه قال حدثنا مسدد قال حدثنا سفيان عن ابي طاووس عن ابي عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال امر الناس ان يكون اخر عهدهم بالبيت الا انه خفف عن الحائض. وبه قال حدثنا أسلم بن الفرج قال أخبرنا ابن وهب عن عمرو بن الحارث عن قتادة أن أنس بن مالك رضي الله تعالى عنهما وعنهم حدثه أن النبي صلى الله عليه وسلم صلى الظهر والعصر والمغرب والعشاء ثم رقد رقصة بالمحصب ثم ركب إلى البيت فطاف به. تابعه الليث قال حدثني خالد عن سعيد وابن أبي هلال عن قتادة أن أنس بن مالك رضي الله تعالى عنهما وعنهم حدثه عن النبي صلى الله عليه وسلم. باب إذا حاضت المرأة بعدما أفاضت. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن عبد الرحمن بن القاسم عن أبيه أن عائشة رضي الله تعالى عنها وعنهم أن صفية بنت حيي زوج النبي صلى الله عليه وسلم حاضت، فذكر ذلك لرسول الله صلى الله عليه وسلم فقال أحارستنا هي؟ قالوا إنها قد أفاضت. قال فلا إذن. وبه قال حدثنا ابن النعمان قال حدث حماد عن أيوب عن عكرمة أن أهل المدينة سألوا ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم عن امرأة طافت ثم حاضت قالت لهم تنفر، قالوا لا نأخذ بقولك وندع قول زيد. قال إذا قدمتم المدينة فاسألوا، فقدموا المدينة فسألوا فكان في من سألوا أم سليم رضي الله تعالى عنها فذكرت حديث صفية رضي الله تعالى عنها رواه خالد وقتادة عن عكرمة. یہ عكرمہ کی روایت ہے ان اہل مدینہ کی سألوا ابن عباس، اہل مدینہ نے عبداللہ ابن عباس سے پوچھا عن امرأۃ طافت ثم حاضت، اس عورت کے بارے میں جس نے طواف زیارت کر لیا اور پھر اس کو حیض آ گیا، یعنی طواف وداع کرنے سے پہلے حیض آ گیا، طواف زیارت کر چکی ہے، طواف وداع نہیں کیا، اس وقت حیض آ گیا، تو کیا وہ بغیر طواف وداع کے اپنے گھر جا سکتی ہے یا نہیں؟ یہ سوال کیا حضرت عبداللہ بن عباس سے. تو قال لهم، عبداللہ بن عباس نے جواب میں فرمایا کہ تنفر، کہ وہ جا سکتی ہے، یعنی طواف وداع کیے بغیر جا سکتی ہے، طواف وداع اس کے ذمے سے ساقط ہو جاتا ہے. تو ان اہل مدینہ نے کہا کہ لا ناخذ بقولک وندع قول زید، ہم آپ کے قول کو نہیں اختیار کریں گے اور زید ابن ثابت کے قول کو نہیں چھوڑیں گے. یعنی زید ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ جو مدینہ منورہ میں تھے، ان کا قول یہ تھا کہ چاہے حیض آ جائے عورت کو تب بھی اس کے لیے واجب ہے کہ وہ پاک ہونے تک انتظار کرے، انتظار کر کے جب طواف وداع کر کے پھر باندھ جائے، یعنی حائضہ کے ذمے سے طواف وداع ساقط نہیں ہوتا. یہ قول تھا زید ابن ثابت کا. تو انہوں نے کہا کہ ہم آپ کے قول کو لے کر ان کے قول کو نہیں چھوڑیں گے. ندع، یہ واو صرف ہے، یہ لا ناخذ بقولک وندع قول زید، یہ واو صرف ہے، اس لیے ان مقدر ہے اس کے بعد. تو ایسا نہیں کریں گے کہ ہم آپ کے قول کو لے لیں اور ان کے قول کو چھوڑ دیں. اور اسی سے حضرت علامہ شبیر احمد صاحب عثمانی رحمۃ اللہ علیہ نے استدلال کیا ہے تقلید شخصی پر. یہ اہل مدینہ جو ہیں یہ تقلید شخصی کرتے تھے، کس کی؟
حضرت زید بن ثابت کی، اسی لیے یہ کہا کہ ہم آپ کے قول پر عمل نہیں کریں گے، ان پر کریں گے۔ اچھا، قال اذا قدمتم المدینہ، تو حضرت عبداللہ بن عباس نے کہا کہ جب تم مدینہ آؤ فاسألوا، تو وہاں جا کر سوال کر لینا، یعنی لوگوں سے، علماء سے سوال کر لینا۔ فقدموا المدینہ فسألوا، وہاں جا کر انہوں نے سوال کیا، فکان فی من سألوا ام سلیم، تو جن لوگوں سے سوال کیا ان میں ام سلیم بھی داخل تھی۔ فذکرت حدیث صفیہ، تو انہوں نے صفیہ والی حدیث سنائی جو پہلے کئی بار گزر گئی ہے، کہ ان کو حیض آ گیا تھا، تو آپ نے فرمایا تھا کہ اگر طواف زیارت کر چکی ہیں تو یہ جا سکتی ہیں طواف وداع کے بغیر۔ جی وبه قال حدثنا مسلم قال حدثنا وهيب قال حدثنا ابن طاووس عن أبيه عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال رخصت للحائض أن تنفر إذا فاضت، قال وسمعت ابن عمر رضي الله تعالى عنهما يقول إنها لا تنفر، ثم سمعت يقول بعد أن النبي صلى الله عليه وسلم رخص لهن۔ جی وبه قال حدثنا ابن نعمان قال حدثنا أبو عوانة عن منصور عن إبراهيم عن الأسود عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قال خرجنا مع النبي صلى الله عليه وسلم ولا نرى إلا الحج، فقدم النبي صلى الله عليه وسلم فطاف بالبيت وبين الصفا والمروة ولم يحل، وكان معه الهدي، فطاف من كان معه من نسائه وأصحابه، وحل منهم من لم يكن معه الهدي، فقالت هي فنسكنا مناسكنا من حجنا، فلما كان ليلة الحصبة ليلة النفر قالت يا رسول الله كل أصحابك يبدو بحج وعمرة غيري، قال ما كنت تطوفين بالبيت ليالي قدمنا، قلت بلى، قال فاخرجي مع أخيك إلى التنعيم فأهل بعمرة وموعدك مكان كذا وكذا، فخرجت مع عبد الرحمن إلى التنعيم فأهللت بعمرة، وحارت صفية بنت حيي رضي الله تعالى عنها، فقال النبي صلى الله عليه وسلم اقرأ حلقة إنك لحادثتنا أما كنت تفتي يوم النهر، قالت بلى، قال فلا بأس ينفر، فلقيت مسعدا على أهل مكة وأنا منحدثة أو أنا مسعدة وهو منحدث، وقال مسلم قلت لا، تابع جرير عن منصور في قوله لا۔ سر جی ایک سوال ہے، طواف زیارت سے پہلے اگر کسی عورت کو حیض آ جائے اور جہاز بھی اس کا تیار ہو تو وہ ابھی وہ پاک بھی نہیں، تو کیا حکم؟ یہ بڑا مشکل مسئلہ ہے، یعنی ائمہ اربعہ کے قول کے مطابق کوئی گنجائش وضاحت نہیں ہے اس کے لیے، لہذا اس کو کوشش یہی کرنی چاہیے کہ واپسی جو ہے وہ مؤخر کرے کسی نہ کسی طرح، لیکن آج کل حالات ایسے ہو گئے ہیں کہ مؤخر کرنا جو ہے وہ اپنے اختیار میں بھی نہیں رہا اور عورت کے لیے بڑا سخت مشکل ہے۔ تو یہ وہ مسئلہ ہے کہ جس میں علامہ ابن تیمیہ نے امام ابو حنیفہ کے قول کا سہارا لیا، سمجھے نا؟ علامہ ابن تیمیہ نے سے یہ سوال کیا گیا تو انہوں نے کہا بھائی کوئی اور تو گنجائش نظر آتی نہیں، البتہ امام ابو حنیفہ کا ایک قول ہے، اس کی بنیاد پر اگر آپ کوئی عمل کر لے تو اس کے لیے گنجائش ہے۔ امام ابو حنیفہ کا قول یہ ہے کہ امام ابو حنیفہ کے نزدیک طواف کے لیے جو وضو ضروری تو ہے، لیکن اگر کوئی طواف بغیر وضو کے کر لیا جائے یا بغیر پاکی کے کر لیا جائے تو ادا ہو جاتا ہے۔ امام ابو حنیفہ کا مسئلہ سب دنیا یہ کہتی ہے ساری کہ طواف ہوتا ہی نہیں بغیر وضو کے اور بغیر طہارت کے، سمجھے؟ گویا ان کے نزدیک طواف کی شرط ہے طہارت، اور امام ابو حنیفہ کا مسئلہ یہ ہے کہ جو وضو ضروری ہے وہ اس لیے کہ طواف ہوتا ہے مسجد حرام میں، اور عورت کو بغیر طہارت کے مسجد میں داخلہ نہیں ہو سکتا، لیکن جہاں تک طواف کا تعلق ہے طواف اگر کرے کوئی تو ہو جائے گا طواف، اگرچہ اس کو جزا دینی ہوگی۔ تو امام ابو حنیفہ کا ایک مسئلہ یہ ہے کہ اگر ایک عورت حالت حیض میں طواف کر لے تو طواف ادا ہو جائے گا، اگرچہ اس کے اوپر بدنہ لگے، طواف سے زیارت اگر کر لے اور طواف سے زیارت کر کے طواف سے زیارت کرنے طواف سے زیارت ادا ہو جائے گا، البتہ بدنہ دینا ہوگا، سمجھے؟ تو علامہ ابن تیمیہ کہتے ہیں کہ اور کہیں گنجائش نہیں ملی سوائے امام ابو حنیفہ کے اس قول سے۔ تو اب یہ آخری بات ہے، اگر کوئی اور صورت کارگر نہ ہو، آج کل تو ویسے بھی دوائیں آ گئی ہیں
ایسی کہ عورتیں اگر دوائیں کھا لیں تو حیض آنے سے رک جاتا ہے، ایسی دوائیں کھا لیں، سمجھے، یا حیض آنے سے پہلے کوئی ایسی تدبیر کر لے کہ روئی وغیرہ رکھ لے کہ جس کی وجہ سے وہ خون آئے نہیں. اول تو تدبیر یہ کرنی چاہیے. لیکن اگر یہ کوئی تدبیر کارگر نہ ہو تو پھر دوسرا کام یہ ہے کہ اپنی روانگی کو مؤخر کرے. روانگی کو مؤخر کرنا اگر بالکل ممکن نہ ہو تو آخری تدبیر یہ ہے کہ وہ نہا دھو کے اور اچھی طرح بظاہر پاک یعنی صاف ستھری ہو کر اور طواف زیارت کر لے اور پھر بعد میں کیا کرے، بدنا. جی بسم اللہ الرحمن الرحیم. باب من صلی اللہ کون ہے بھائی؟ کس نے پڑھا تھا پہلے؟ حبیب الرحمان ہے. اب کون پڑھ رہا ہے؟ لیاقت اللہ ہے. کون ہے بھائی بتاؤ یار، ہاتھ اٹھاؤ. ہاں جی سر جی سوال ہے. ہاں فرمائیے. سر جی تقریر شخصی کے وجوب پر اجماع ہوا ہے یا نہیں ہوا؟ کہاں پر؟ تقریر شخصی کے وجوب پر نہیں ایمان. یہ ائمہ اربعہ کے ایک مرتبہ جب ان کا مذہب مدون ہو گیا تھا تو کیا سارے لوگ تقریر شخصی نہیں کیا کرتے تھے؟ کرتے تھے اور بات ہے، مگر اجماع ہونا اور بات ہے میرے بھائی. یعنی عمل ہے، سارے عمل ہے، جمہور امت کا عمل ہے اس کے اوپر، لیکن یہ کہ اس کو اجماع نہیں کہتے. جی چلو. باب من صلى العشر يوم النحر بلا تحريم. بالسند المتصل الى الامام الحمان الحافظ الحجة امير المؤمنين في الحديث محمد بن اسماعيل البخاري رحمه الله تعالى مكانا بعلومه وفيوضه وبركاته عليم. قال حدثنا محمد بن المثنى قال حدثنا اسحاق بن يوسف قال حدثنا سفيان الثوري عن عبد العزيز بن رفيع قال سألت انس بن مالك رضي الله تعالى عنه وعنه قال اخبرني بشيء اخذته عن النبي صلى الله عليه واله وسلم اين صلى الظهر يوم القيامه. قال اخبرني بشيء اخذته عن النبي صلى الله عليه وسلم اين صلى الظهر يوم القيامه. قال بنا قلت فاين صلى العصر يوم النحر. قال بالافضل افعل كما يفعل امراؤك. وبه قال حدثنا عبد المطالب بن طالب قال حدثنا ابن وهب قال اخبرني عمرو بن الحارث ان قتادة حدثه ان انس بن مالك رضي الله تعالى عنه حدثه عن النبي صلى الله عليه وسلم انه صلى الظهر والعصر والمغرب والعشاء ورقد رقدة بالمحسب ثم ركب الى البيت فطاف به. باب المحسب. وبه قال حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن هشام عن ابيه عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت انما كان منزلا ينزله النبي صلى الله عليه وسلم ليكون اسمى لخروجه عن الابتهى. یعنی یہ بات تو ثابت ہے کہ جب آپ مدینہ سے واپس تشریف لائے تو عصر کے وقت وہاں پر آپ نے قیام فرمایا تھا عصر کے بعد، اور تھوڑا سا وہاں آرام بھی کیا تھا محسب میں. اس جگہ کو محسب بھی کہتے ہیں، ابطح بھی کہتے ہیں. پھر اس میں اختلاف ہو گیا کہ یہ محسب میں واپسی میں اترنا یہ آیا مناسک کا کوئی حصہ ہے یا ویسے ہی آپ سہولت کی وجہ سے وہاں رک گئے تھے. تو زیادہ تر فقہا کا کہنا یہی ہے کہ یہ کوئی مناسک کا حصہ نہیں ہے، بلکہ آپ محض سہولت کی خاطر وہاں اتر گئے تھے. یہی التاج فرما رہی ہے انما کان منزلا ينزله النبي صلی اللہ علیہ وسلم. یہ ایک منزل تھی جس پہ جا کر آپ اترے تھے تاکہ آپ کے لیے نکلنا مکہ مکرمہ سے آسان ہو، وہاں سے راستہ آسان تھا. تانل اب کہا چنانچہ اگلی حدیث میں حضرت عبداللہ بات کریں لیس التحصیب بشیء، یعنی تحصیب یعنی حسبہ محسب میں جا کر اترنا یہ کوئی سنت نہیں ہے، یعنی سنت خدا نہیں ہے، سنت مؤکدہ نہیں ہے، بلکہ حضور کی عادتاً آپ ادھر گئے تھے. جی وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال عمرو بن دينار عن عطاء عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال ليس التحصيب بشيء انما هو منزل نزله رسول الله صلى الله عليه وسلم. باب النزول بذي طوى قبل ان يدخل مكة ونزول البطحاء التي بذي الخليفة اذا رجع من مكة. وبه قال حدثنا ابراهيم بن المنذر قال حدثنا ابو زمرة قال حدثنا موسى بن عقبة عن نافع ان ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم
كان يبيت بذطوان بين الثنيتين ثم يدخل من الثنية التي بعال مكة، وكان إذا قدم مكة حاجا أو معتمرا لم ينح ناقته إلا عن باب المسجد ثم يدخل فيأتي الركن الأسود فيبدأ به ثم يطوف 7 3 ساعا و4 مشيا ثم ينصرف فيصلي سجدتين ثم ينطلق قبل أن يرجع إلى منزله فيطوف بين الصفا والمروة. وكان إذا سافر عن الحج أو العمرة أناق بالبطحاء التي بذي الخليفة التي كان النبي صلى الله عليه وسلم ينيق بها. وبه قال حدثنا عبد الله بن عبد الوهاب قال خالد بن الحارث مت پڑھا کرو یار، مجھے بڑی سخت تکلیف ہوتی ہے. عبداللہ ابن کیوں پڑھتے ہو میرے بھائی؟ یہ کفر ہو جاتا ہے یہ تو. وبه قال حدثنا عبد الله بن عبد الوهاب قال خالد بن الحارث قال حدثنا خالد بن الحارث قال سئل عبيد الله عن المحصر فحدثنا عبيد الله عن نافع رحمه الله تعالى قال نزل بها رسول الله صلى الله عليه وسلم وعمر وابن عمر رضي الله تعالى عنهما. وعن نافع أن ابن عمر رضي الله تعالى عنهما كان يصلي بها يعني المحصر الظهر والعصر أحسبه قال والمغرب. قال خالد لا أشك في العشاء ويهجر حجة ويذكر ذلك عن النبي صلى الله عليه وسلم. باب من نزل بذي إذا رجع من مكة. وقال محمد بن عيسى قال حدثنا حماد عن أيوب عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنه أنه كان إذا أقبل بات بذي حتى إذا أسرى دخل وإذا نفر مر بذي وبات بها حتى يصبح. وكان يذكر أن النبي صلى الله عليه وسلم كان يفعل ذلك. باب التجارة أيام الموسم والبيع في أسواق الجاهلية. وبه قال حدثنا عثمان بن الحيثم قال أخبرنا ابن جريح قال عمرو بن دينار. ابن کی عادت چھوڑ دو خدا کے لیے. ابن جریح کہنے کی عادت. قال أخبرنا ابن جريح قال عمرو بن دينار قال عمرو بن دينار قال ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم كانت المجاز وأوقات متجر الناس في الجاهلية فلما جاء الإسلام كأنهم كرهوا ذلك حتى نزلت ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم في مواسم الحج. باب الادلاج من پہلے گزر گئے نا، یہ بات بھی گزری ہے پہلے کہ یہ لوگوں کو یہ خیال ہوتا تھا کہ حج کے دوران تجارت کرنا ناجائز ہے، تو اس کے جواب میں آیت نازل ہوئی تھی کہ تمہیں کوئی حرج نہیں ہے کہ حج کے موسم میں تم اگر تجارت بھی کرو. جی باب الادلاج من المحصر. وبه قال حدثنا ادلاج تو ہے نا اندھیرے میں روانہ ہونا، اندھیرے کے وقت. جی وبه قال حدثنا عمر بن حفص قال حدثنا عدي قال حدثنا عامش قال حدثني إبراهيم عن الأسود عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت حادث صفية ليلة النفر فقالت ما أراني إلا حادثتكم. قال النبي صلى الله عليه وسلم أقرأ خلق أضافت يوم النهر قيل نعم قال فانسري. قال أبو عبد الله وزادني محمد قال حدثنا مهاجر قال حدثني العامش عن إبراهيم عن الأسود عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت خرجنا مع رسول الله صلى الله عليه وآله وسلم لا نذكر إلا الحج فلما قدمنا أمرنا أن نحل فلما كانت ليلة النفر حادث صفية بنت حيي فقال النبي صلى الله عليه وسلم هل أقرأ ما أراه إلا حادثتكم ثم قال كنت تفتي يوم النهر قال نعم قال فانفري. قلت يا رسول الله إني لم أكن حللت قال فاعتمري من التنعيم فخرج معها أخوها فلقيناه مدلجا فقال موعدك رات کے وقت میں اندھیرے. جی فقال موعدك مكان كذا وكذا. کیا نام تھا تمہارا؟ لیاقت اللہ. جی بسم الله الرحمن الرحيم. باب العمرة. باب وجوب العمرة وفضلها. وقال ابن عمر رضي الله تعالى عنهما ليس أحد إلا وعليه حجة وعمرة. وقال ابن عباس رضي الله تعالى عنهما إنها لقرينتها في كتاب الله وأتموا الحج والعمرة لله. یہ باب ہے عمرے سے وجوب میں، یعنی امام بخاری کا مسلک یہ ہے اور وہی امام شافعی کا بھی ہے کہ زندگی میں ایک مرتبہ عمرہ کرنا واجب ہے. اور حنفیہ کا قول یہ ہے کہ عمرہ سنت ہے، واجب نہیں ہے. حج فرض ہے اور عمرہ جو ہے وہ سنت ہے. زندگی میں ایک مرتبہ بھی کر لیا آدمی تو سنت ادا ہو جاتی ہے. اور ان حضرات کا کہنا یہ ہے کہ واجب ہے عمرہ کرنا. تو اس کی تائید میں پہلے تو عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما کا قول نقل کیا ہے کہ لیس احد الا وعلیہ حجۃ و عمرہ، کوئی آدمی ایسا نہیں ہے جس پر واجب نہ ہو حج اور عمرہ.
تو گویا عبداللہ بن عمر بھی عمرے کے واجب ہونے سے قائل تھے، سمجھے نا. اور پھر عبداللہ بن عباس کا قول نقل کیا کہ عمرہ جو ہے اللہ تعالیٰ نے اپنی کتاب میں اس کو حج کے ساتھ ملا کر ذکر کیا ہے. انہا لقرینۃ ہوا، یعنی حج کا قرینہ ہے، یعنی اس کے ساتھ ملا کر ذکر کیا ہے اتم الحج والعمرۃ للہ. تو جو حکم حج کا ہے وہی عمرے کا بھی ہے، سمجھ گئے نا. لیکن حنفیہ اور مالکیہ کا قول یہ ہے کہ عمرہ جو ہے وہ سنت ہے، سمجھے نا. اور حضرت جابر رضی اللہ عنہ کی حدیث ترمذی میں آئی ہے، وہ حنفیہ کی دلیل ہے کہ حضرت جابر سے پوچھا گیا کہ انسئل عن العمرۃ اواجبۃ ہی؟ قال لا وان تعتمروا هو افضل. تو جابر نے فرمایا کہ نہیں، واجب نہیں ہے، لیکن عمرہ کرو تو یہ زیادہ افضل ہے. یہ حنفیہ کی دلیل ہے. جی سند المتصل منا الى الامام الهمام الحافظ حجة امير المؤمنين في حديث ابي عبد الله محمد بن اسماعيل بن ابراهيم بن المغيرة الجوفي البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وقيوده وبركاته امين. قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا فيا مولى ابي بكر بن عبد الرحمن عن ابي سالم السماني عن ابي هريرة رضي الله تعالى عنه وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم قال العمرة إلى العمرة كفارة لما بينهما والحج المبرور ليس له جزاء إلا الجنة. باب من اعتبر قبل الحج. وبه قال حدثنا أحمد بن محمد قال أخبرنا عبد الله قال أخبرنا ابن جريج عن إكرمة بن خالد عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم عن العمرة قبل الحج فقال لا بأس. قال إكرمة قال ابن عمر رضي الله تعالى عنهما اعتمر النبي صلى الله عليه وسلم قبل أن يحج. وقال إبراهيم بن إسحاق عن ابن إسحاق قال حدثني إكرمة بن خالد قال سألت ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم مثله. وبه قال حدثنا ابن يعني قال حدثنا أبو عاصم قال أخبرنا ابن جريج قال إكرمة بن خالد سألت ابن عمر رضي الله تعالى عنهما مثله. باب كم يعتمر النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا قتيبة قال حدثنا جرير عن منصور عن مجاهد قال دخلت انا وعروة بن الزبير المسجد فإذا عبد الله بن عمر رضي الله تعالى عنهما جالس إلى حجرة عائشة رضي الله تعالى عنها وعنهم وإذا أناس يصلون في المسجد صلاة الضحى قال فسأل عن صلاته فقال بدعة. ثم قال له كم يعتمر النبي صلى الله عليه وسلم قال 4 في رجب فكينا أن نرد عليه قال وسمينا اسمنا عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها وعنهم في الحجة. فقال عروة يا أم المؤمنين ألا تسمعين ما يقول أبو عبد الرحمن؟ قالت ما يقول؟ قال يقول إن رسول الله صلى الله عليه وسلم اعتمر 4 عمرات في رجب. قال يرحم الله أبا عبد الرحمن ما اعتمر عمرة إلا هو شاهد وما اعتمر في رجب قط. وبه قال حضرت مجاہد فرماتے ہیں کہ دخلت انا وعروة بن الزبير المسجد، میں اور عروہ بن زبیر داخل ہوئے مسجد نبوی میں. تو اذا عبداللہ بن عمر رضی اللہ عنہ جالس الی حجرۃ عائشہ، تو وہاں جا کے دیکھا کہ عبداللہ بن عمر جو ہیں وہ عائشہ کے حجرے کے پاس بیٹھے ہوئے. واذا اناس یصلون فی المسجد صلاۃ الضحیٰ، اور دیکھا کہ بہت سے لوگ ہیں جو مسجد میں صلاۃ الضحیٰ پڑھ رہے ہیں. تو ہم نے ان سے پوچھا عبداللہ بن عمر سے ان کی نماز کے بارے میں کہ صلاۃ الضحیٰ پڑھ رہے ہیں، اس کے بارے میں کیا خیال ہے؟ فقال بدعہ، تو عبداللہ بن عمر نے فرمایا کہ یہ بدعت ہے. اس کے 2 مطلب ہو سکتے ہیں. ایک تو یہ کہ وہ گویا صلاۃ الضحیٰ ہی کو بدعت سمجھتے ہوں، ان کے نزدیک صلاۃ الضحیٰ مشروع نہ ہو، یہ احتمال بھی ہے. اور دوسرا احتمال یہ ہے کہ صلاۃ الضحیٰ کو تو مشروع تو وہ مانتے ہوں، لیکن جس مسجد میں اس اجتماعی حیات کے ساتھ جس طرح وہ پڑھ رہے تھے اس کو انہوں نے بدعت کہا ہو. سمجھے نا، یہ بھی احتمال ہے. اور یہ احتمال جمہور کے قول کے مطابق ہے کہ کیونکہ صلاۃ الضحیٰ متعدد روایات سے ثابت ہے، اس واسطے مطلق اس کو بدعت کہنا درست نہیں ہے. البتہ اجتماعی حیات سے پڑھنا یا مسجد میں آ کر اہتمام سے پڑھنا یہ ہے بدعت. تو مقال لہو، پھر ان سے پوچھا کہ کم اعتمر النبی صلی اللہ علیہ وسلم، حضور نے کتنے عمرے کیے تھے؟ تو حضرت عبداللہ بن عمر نے فرمایا کہ 4 عمرے کیے تھے، احداہن فی رجب، جن میں سے ایک عمرہ رجب کے مہینے میں تھا. اب یہ انہوں نے کچھ عجیب سی بات کہہ دی کہ رجب کے مہینے میں ایک عمرہ کیا تھا، حالانکہ
حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے کوئی عمرہ رجب میں نہیں کیا، سارے عمرے ذوالقعدہ میں ہوئے ہیں حضور کے. تو کہتے ہیں فقرنا ان نرد علیہ، تو مجاہد کہتے ہیں کہ ہمیں ذرا یہ بات اچھی نہیں لگی کہ ہم رد کریں، تجدید کریں عبداللہ بن مسعود کہ آپ یہ کیا کہہ رہے ہیں کہ رجب میں ہوا تھا، حضور نے رجب میں تو کوئی عمرہ کیا نہیں. تو کہتے ہیں وسمعنا استنان عائشہ ام المؤمنین فی الحجرہ، تو ام المؤمنین اپنے حجرے میں مسواک کر رہی تھی، اس کی آواز ہمیں سنائی تھی. فقال عروہ، تو عروہ بن زبیر نے آواز دی وہاں سے کہ یا اماہ یا ام المؤمنین الا تسمعین ما یقول ابو عبد الرحمن، آپ سن رہی ہیں ابو عبد الرحمن کیا کہہ رہے ہیں، یعنی عبداللہ بن عمر. قالت ما یقول، انہوں نے کہا کیا کہہ رہے ہیں؟ قال یقول ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعتمر 4 عمرات احداهن فی رجب. قالت، تو عائشہ نے فرمایا یرحم اللہ ابا عبد الرحمن، اللہ ابو عبد الرحمن پر رحم کرے، ما اعتمر عمرۃ الا وهو شاہد. حضور نے کوئی عمرہ ایسا نہیں کیا جس میں عبداللہ بن عمر ان کے ساتھ موجود نہ ہو، یعنی ان کو اتنے بالکل ساتھ رہے ہیں، لہٰذا ان کو صحیح بات یاد رہنی چاہیے تھی. لیکن وما اعتمر کوئی رجب تو آپ نے کبھی بھی رجب میں عمرہ نہیں کیا. مطلب ہے کہ تعجب کا اظہار فرمایا کہ یہ ان کو کیسی غلط فہمی ہو گئی، حالانکہ یہ ہر عمرے میں حضور کے ساتھ تھے، اس کے باوجود ان کو یہ غلط یاد رہ گیا کہ رجب میں کوئی عمرہ کیا تھا. جی. وبه قال حدثنا ابو عاصم قال اخبرنا ابن جريج قال اخبرني عن عمرو بن الزبير قال سالت عائشة رضي الله تعالى عنها وعنه قالت ما تمنى رسول الله صلى الله عليه وسلم في رجب. وبه قال حدثنا حسن بن حسان قال حدثنا امام بن قتادة عن سمعت النبي صلى الله عليه وسلم قال 4 عمرة الحديبية في ذي القعدة حيث صدوا المشركون، وعمرة بلال بن مقبل في ذي القعدة حيث سالهم، وعمرة الجيران إذا قسم غنيمته رأوا هنين. قلت كم حج؟ قال 1. وبه قال حدثنا، ہجرت کے بعد آپ نے ایک ہی حج کیا، ہجرت سے پہلے ہر سال تقریباً حج کیا کرتے تھے. جی. وبه قال حدثنا ابو الوليد هشام بن عبد الملك قال حدثنا امام قتادة عن انس فقال ايتم النبي صلى الله عليه وسلم عن ردوا ومن القابل عمرة الحديبية وعمرة في ذي القعدة وعمرة مع حجته. وبه قال حدثنا عتبة بن خالد قال حدثنا امام وقال ايتم عمر في ذي القعدة الا التي ايتمر مع حجته عمرته من الحديبية ومن عام المقبل ومن الجيران حيث قسم غنائم هنين وعمرة مع حجته. وبه قال حدثنا احمد بن عثمان قال حدثنا ابن جريج قال حدثنا ابن جريج. وبه قال حدثنا احمد بن عثمان قال حدثنا شرير بن مسلمة قال حدثنا ابراهيم بن عثمان ابي عن ابي اسحاق قال سالت مسروقا وعطاء ومجاهدا فقال ايتم رسول الله صلى الله عليه وسلم قبل ان يوجه. قال وسمعت براء بن عازب يقول مت پڑا کرو میرے بھائی، مجھے بہت تکلیف ہوتی ہے. براء ابن عازب نہیں پڑا. وسمعت براء ابن عازب يقول ايتم رسول الله صلى الله عليه وسلم في ذي القعدة قبل ان يوجه مرتين. باب العمرة في رمضان. وبه قال حدثنا مسدد قال حدثنا عن ابن جريج عن عطاء سمعت ابن عباس رضي الله تعالى عنهما يقول قال النبي صلى الله عليه وسلم لامرأة من الأنصار ثم ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم فنسيت اسمع ما ونأتي أن توجي معنا. قال كان لنا ناس فرجل وأبو فلان وإنه لزوجها وإنها وتركنا عجلا ننجو عليه. قال فإذا كان رمضان تملكي فإن عمرة في رمضان حجة ونوى مما قال. یہ روایت ہے عبداللہ بن عباس کی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انصار کی خاتون سے فرمایا، اس خاتون کا نام عبداللہ بن عباس نے لیا تھا لیکن آقا کہتے میں بھول گیا. کیا فرمایا کہ ماں منعت انتہجی معنا. وہ خاتون سے پوچھا کہ بھائی کس چیز نے تمہیں روکا اس بات سے کہ ہمارے ساتھ حج میں شریک ہو سکے. تو اس خاتون نے کہا کہ کان لنا ناظر، ہمارا ایک ہی اونٹ تھا فرقی بہو ابو فلان وبرو، تو اس کے اوپر میرے شوہر ابو فلان اور ان کا بیٹا جو ہے وہ سوار ہو کے چلے گئے. سمجھے نا؟ یہ بات اس نے اپنے شوہر اور بیٹے کے بارے میں فرمایا. صحیح. وہ طرح کا ناظہن، اور ایک اونٹ چھوڑ گئے بیچارے. اب وہ اونٹ ایسا تھا کہ نمزو والے، اس کے اوپر ہم
اپنے کھیتوں کو پانی دیا کرتے تھے، باغات کو، تو پانی دینے کے لیے کوئی اور اونٹ تھا نہیں، یعنی سواری کے لیے میری سواری کو کے لیے کوئی اونٹ باقی نہ بچا، تو اس واسطے میں نہیں جا سکتا۔ قالا، تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ فَإِذَا كَانَ رمضان اعْتَمِرِي فِيهِ، جب رمضان آئے تو اس میں عمرہ کر لینا۔ فَإِنَّ عُمْرَةً فِي رَمَضَانَ حَجَّةٌ، کیونکہ رمضان میں عمرہ کرنا یہ حج کا جیسا ثواب رکھتا ہے۔ او نحو مما قال، جیسے کوئی اور بات فرمائی، اور بعض روایتوں میں اس سے بھی زیادہ فضیلت بیان ہوئی ہے کہ رمضان میں عمرہ کرنا ایسا ہے جیسا میرے ساتھ حج کرنا، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں۔ جی باب العمرة ليلة الحسبة وغيرها. وبه قال حدثني محمد قال أخبرنا أبو معاوية قال حدثنا هشام عن أبي عائشة رضي الله تعالى عنها وعنه قالت خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم وأتينا لهلال ذي الحجة فقال لنا من أحب منكم أن يهل بالحج فليهل ومن أحب أن يهل بالعمرة فليهل بعمرة فلولا أني هديت لأهللت بعمرة. قال فمنا من أهل بعمرة ومنا من أهل بحج وكل مما أهل بعمرة فأجلني يوم عرفة وأنا حائض فشكوت إلى النبي صلى الله عليه وسلم فقال خذي عمرتك وانقضي رأسك وامتشطي واهلي بالحج. فلما كان ليلة الحسبة أسلم يا عبد الرحمن إلى التنعيم فعلت بعمرتي مكان عمرتي. باب عمرة التنعيم. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان عن عمرو سمع عمرو بن عوف أن عبد الرحمن بن أبي بكر أخبره النبي صلى الله عليه وسلم أمره أن يوسف عائشة رضي الله تعالى عنها وعنهم ويؤمرها من التنعيم. قال سفيان مرة وسمعت عمرو كم سمعته من أمين. وبه قال حدثنا محمد بن مسنى قال حدثنا عبد الوهاب بن عبد المجيد عن حبيب المعلم عن عطاء قال حدثني جابر بن عبد الله عن النبي صلى الله عليه وسلم أهاب وأصابه بالحج وليس مع هذه من هذه غير النبي صلى الله عليه وسلم وثلاث. وكان علي قدم من اليمين وما هو هذه فقال أهللت بما أهل به رسول الله صلى الله عليه وسلم. وإن النبي صلى الله عليه وسلم أذن لأصحابه أن يجعلوا عمرة يطوفوا ثم يقصروا ويهل الأمن معه الهدي وقال ننطلق إلى منى وذكر هدي يقتل فبلغ ذلك النبي صلى الله عليه وسلم. بلغ ذلك النبي صلى الله عليه وسلم ذلك النبي صلى الله عليه وسلم فقال لو استقبلت من أمري ما استقبلت ما هديته ولولا أن معي الهدي لأهللته. وإن عائشة رضي الله تعالى عنها وعنها فرسكت المناسك كلها غير أنها لم تطف. قال فلما تورى الفتاة فقال يا رسول الله أتنطلقون بهجة وعمرة وأنطلق بالحج. فأمر عبد الرحمن بن أبي بكر أن يخرج مع أهل التنعيم فاعتبرت بعد الحج في الحج الحجة. وإن سراقة بن مالك يجوز لك يا النبي صلى الله عليه وسلم بالعقبة وهو يرميها فقال لكم خادم هذه يا رسول الله فقال لا بل للأبد. سراقة بن مالک حضور سے ملے عقبہ میں جب کہ آپ جمرہ عقبہ کی رمی کر رہے تھے، تو سراقہ نے پوچھا کہ الکم خاصۃ حاضی یا رسول اللہ، کیا یہ بات کہ اشہر حج میں عمرہ کر کے حلال ہونا جائز ہے، یہ بات آج ہی کے لیے خاص ہے یا ہمیشہ کے لیے ہو گئی ہے؟ تو آپ نے فرمایا کہ نہیں، ہمیشہ کے لیے ہو گئی، کہ اب یہ کر سکتے ہیں تو عمرہ اشہر حج میں کرنا جائز ہے۔ جی بسم الله الرحمن الرحيم. باب الاعتمار بعد الحج بغير هدي. بسند المتصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن البردزبة البخاري الجحظي رحمه الله تعالى ومتعنا بعلومه وفيوضه وبركاته آمين. قال حدثنا محمد بن المثنى قال حدثنا يحيى قال حدثنا حسام قال أخبرني عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم موافين لهلال ذي الحجة فقال رسول الله صلى الله عليه وسلم من أحب أن يهل بعمرة فليحل ومن أحب أن يهل بحجة فليحل. ولولا أن يهدي لأهللت بعمرة فمنهم من أحل بعمرة ومنهم من أحل بحجة وكنت ممن أحل بعمرة فحجت قبل أن أدخل مكة فأدركني يوم عرفة وأنا حائض فشكوت ذلك إلى رسول الله صلى الله عليه وسلم فقال دعي عمرتك وانقضي رأسك وامتشطي وأهلي بالحج. ففعلت فلما كانت ليلة الحسبة أرسل معي عبد الرحمن إلى التنعيم فأردفها فأهلت بعمرة مكان عمرتها فقضى الله حجها وعمرتها ولم يكن في شيء من ذلك هدي ولا صدقة ولا صوم. یہ ان کی اپنا رائے ہے یہ
راضی کی کہ کوئی حدی نہیں تھی، کوئی صدقہ نہیں تھا، کوئی قوم میں تھا، کوئی جزا نہیں ہوئی ہے قائدہ پر. حنفیہ کہتے ہیں کہ جزا تھی اور وہ عمرہ نقض کرنے کی جگہ تھی، اور وہ کیا تھی کہ وہ گائے کی قربانی کی گیا. جی باب اجر عمرة على قدر النسب. وبه قال حدثنا مسدد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا ابن عون عن القاسم بن محمد وعن ابن عون عن ابراهيم عن الاسود رضي الله تعالى عنه وعنهم قال قالت عائشة رضي الله تعالى عنها يا رسول الله يستر الناس بنسكين فأستر بنسك فقيل لها انتظري فإذا طهرت فاخرجي إلى التنعيم فأهلي ثم أتينا بمكان كذا ولكنها على قدر نفقتك أو نسبك. باب المعتمر إذا طاف طواف العمرة ثم خرج هل يجزئ من طواف الوداع. وبه قال حدثنا أبو نعيم قال حدثنا أبلح بن حميد عن القاسم عن عائشة رضي الله تعالى عنها وعنهم قالت فرينا مع رسول الله صلى الله عليه وسلم مهلين بالحج في أشهر الحج وحرم الحج فنزلنا بشريفة فقال النبي صلى الله عليه وسلم لأصحابه من لم يكن معه هدي فأحب أن يجعلها عمرة فليفعل ومن كان معه هدي فلا. وكان مع النبي صلى الله عليه وسلم ورجال من أصحابه ذوي قوة للهدي فلم تكن لهم عمرة فدخل علي النبي صلى الله عليه وسلم وأنا أبكي فقال ما يبكيك قلت سمعتك تقول لأصحابك ما قلت فمنعت العمرة. قال وما شانك قلت لا أصلي. قال فلا يضرك أنت من بنات آدم كتب عليك ما كتب عليهن فكوني في حجك عسى الله أن يرزقك فيها. قالت فكنت حتى نفرنا من منى فنزلنا المحيصر فدعا عبد الرحمن فقالت اخرج بأختك إلى الحرم فلتهل بعمرة ثم افرغا من طوافكما أن تزركما ها هنا. فأتينا في جوف الليل فقال فرغتما قلت نعم فنادى برحيل في أصحابه فارتحل الناس ومن طاف بالبيت قبل صلاة الصبح ثم خرج موجها إلى المدينة. باب يفعل بالعمرة ما يفعل بالحج. وبه قال حدثنا ابن نعيم قال حدثنا همام قال حدثنا عطاء قال حدثني صفوان بن يعلى بن أمية عن أبيه رضي الله تعالى عنه وعنهم أن رجلا أتى النبي صلى الله عليه وسلم وهو بالجيرانة وعليه جبة وعليه أثر خلوق أو قال سهرة فقال كيف تأمرني أن أصنع في عمرتي. فأنزل الله على النبي صلى الله عليه وسلم فستر بثوب فقلت لعمر وددت أني قد رأيت النبي صلى الله عليه وسلم وقد أنزل الله عليه الوحي. فقال عمر تعالى أيسرك أن تنظر إلى النبي صلى الله عليه وسلم وقد أنزل الله عليه الوحي. قلت نعم. فرفع طرف الثوب فنظرت إليه له غطيس وأحسبه قال كغطيس البقر. فلما سئل عنه قال أين السائل عن العمرة اخلع عنك الجبة فاغسل أثر الخلوق عنك وأنت السفرة واصنع في عمرتك كما تصنع في حجك. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن هشام بن عروة عن أبيه أنه رضي الله تعالى عنه وعنهم أنه قال قلت لعائشة رضي الله تعالى عنها زوج النبي صلى الله عليه وسلم وأنا يومئذ حديث سني أرأيت قول الله إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما فلا أرى على أحد شيئا ألا يطوف بهما. فقالت عائشة رضي الله تعالى عنها كلا لو كانت كما تقول كانت فلا جناح عليه ألا يطوف بهما إنما أنزلت هذه الآية في الأنصار كانوا يهلون لمنات وكانت بنات حجر قديد وكانوا يتحرجون أن يطوفوا بين الصفا والمروة. فلما جاء الإسلام سألوا رسول الله صلى الله عليه وسلم عن ذلك فأنزل الله إن الصفا والمروة من شعائر الله فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما. زاد سفيان وأبو معاوية عن هشام قال ما أتم الله حج امرئ بلا عمرته لم يطوف بين الصفا والمروة. باب متى يحل المعتمر. وقال عطاء عن جابر أمر النبي صلى الله عليه وسلم أصحابه أن يجعلوها عمرة ويطوفوا ثم يقصروا ويحلوا. وبه قال حدثنا إسحاق بن إبراهيم عن جرير عن إسماعيل عن عبد الله بن أبي أوفى قال اعتمر رسول الله صلى الله عليه وسلم واعتمرنا معه فلما دخل مكة طاف وطفنا معه فأتى الصفا والمروة وأتيناهما معه وكنا نسره من أهل مكة أن يرميه أحد. فقال له صاحب لي أكان رسول الله صلى الله عليه وسلم دخل الكعبة؟ قال لا. قال فحدثنا ما قال لخديجة. قال بشروا لخديجة رضي الله تعالى عنها ببيت في الجنة من قصب ولا صخب لا صخب فيه ولا نصب. بسم الله الرحمن الرحيم. وبالسند المتصل منا إلى أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وقيوده وبركاته آمين. قال حدثنا الحميدي قال حدثنا سفيان عن عمرو بن دينار قال سألنا ابن عمر رضي الله عنهما عن رجل طاف بالبيت في عمرة ولم يطف بين الصفا والمروة عمرته فقال قدم النبي صلى الله عليه وسلم
فطاف بالبيت سبعا وصلى خلف المقام ركعتين وطاف بين الصفا والمروة سبعا وقد كان لكم في رسول الله أسوة حسنة. قال وسألنا جابر بن عبد الله فقال لا يقربن حتى يطوف بين الصفا والمروة. وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن قيس بن مسلم عن طارق بن شهاب عن ابي موسى الاشعري رضي الله عنه قال قدمت على النبي صلى الله عليه وسلم بالبطحاء وهو منيح فقال حججت قلت نعم. قال ابن علل قلت لبيك بإعلان كإعلان النبي صلى الله عليه وسلم. قال أحسنت تطف بالبيت وبالصفا والمروة ثم أحل فطفت بالبيت وبالصفا والمروة ثم أتيت امرأة من قيس فصلت رأسي ثم عللت بالحج فكنت أصيبي حتى كان في خلافة عمر رضي الله عنه فقال إن أخذنا بكتاب الله فإنه يأمرنا بالتمام وإن أخذنا بقول النبي صلى الله عليه وسلم فإنه لم يحل حتى يبلغ الذي محلا. وبه قال حدثنا أحمد قال حدثنا ابن وهب قال أخبرنا عمرو بن أبي الأسود أن عبد الله مولى أسماء بنت أبي بكر رضي الله عنها وعنه حدثه أنه كان يسمع أسماء تقول كلما مررت بالحجون صلى الله على رسوله لقد نزلنا معه هنا ونحن يومئذ خطاب قليل ذاتنا قليلة أزواجنا فاطمة ونوفي عائشة وزبير وفلان فلما مسحنا البيت أحللنا ثم أعلنا من العشي بالحج. باب ما يقول إذا رجع من الحج بالعمرة بالغد. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك بن نافع عن عبد الله بن عمر رضي الله عنهما وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا قصر من غزو أو حج أو عمرة يكبر على كل شرف من الأرض ثلاث تكبيرات ثم يقول لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير آيبون تائبون عابدون ساجدون لربنا حامدون صدق الله وحده ونصر عبده وأبغى الأحزاب وحده. باب استقبال الحاج القادمین والثلاثة على الدابة. وبه قال حدثنا سمجھ لینا کہ یہ ایک تو اس میں بتانا یہ منظور ہے کہ جب حجاج واپس آئیں حج کر کے تو لوگوں کو لوگ استقبال کے لیے جائیں تو اچھی بات ہے, کوئی حرج نہیں ہے. اور بیچ میں ضمن ایک مسئلہ آ گیا کہ 3 آدمی ایک دابے پر سوار ہو سکتے ہیں. بعض روایتوں میں ایسا ہوتا تھا, ایسے یہ معلوم ہوتا ہے کہ ایک دابے پر 2 آدمیوں سے زیادہ سوار نہیں ہونے چاہیے, لیکن اس روایت سے معلوم ہوتا ہے کہ 3 سوار ہو سکتے ہیں, کیونکہ جب حضور اقدس صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ تشریف لائے تو بنو عبد المطلب کے لڑکوں نے آپ کا استقبال کیا, تو ایک کو آپ نے آگے بٹھایا, ایک کو پیچھے بٹھایا, تو اس سے 3 آدمی سوار ہو گئے. جی ایک سوال ہے جی حضرت. بعض لوگ عمرہ کرنے کے لیے چلے جاتے ہیں, بعض لوگ عمرہ کرنے کے لیے چلے جاتے ہیں, جی پھر عمرہ کرنے کے بعد واپس چھپ جاتے ہیں, چھپ جاتے ہیں جی, پھر یعنی حج میں واپس نکل کر حج کر لیتے ہیں, تو اس طرح سے پھر حج ادا ہوگا؟ حج تو خیر ادا ہو جائے گا, لیکن یہ کہ ایسا کرنا فی نفسی جائز نہیں ہے, ایسا کرنا جائز نہیں ہے. معاہدے کے خلاف ورزی بھی ہے اور اس میں قانونی اعتبار سے اپنے آپ کو خطرے میں ڈالنا بھی ہے, یہ دونوں باتیں ٹھیک ہیں. اور یہ پکڑا گیا, پھر حج کر دو تو واپس جی حج کرنے سے پہلے پکڑا گیا, زور سے بولے آپ. اگر حج کرنے سے پہلے پکڑا گیا تو پھر اس سے واپس حج کر دو گا؟ حج کرنے سے پہلے پکڑا گیا پکڑا گیا, جی, اللہ معاف کرے گا, اللہ ہی چھڑائے گا, ہم کیا کریں گے. چلو. وبه قال حدثنا معل بن واسد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا خالد عن إكرمة عن ابن عباس رضي الله عنهما وعنهم قال لما قدم النبي صلى الله عليه وسلم مكة استقبله غيلمة بني عبد المطلب فحمل واحدا بين يديه وآخر خلفه. باب القدوم بالغداة. وبه قال حدثنا أحمد بن الحجاج قال حدثنا أنس بن إياس عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله عنهما وعنهم أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا خرج إلى مكة يصلي في مسجد الشجرة وإذا رجع صلى بذي الخليفة ببطن الوادي وبات حتى يصبح. باب الدخول بالعشي. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عمار عن إسحاق بن عبد الله بن أبي طلحة عن أنس رضي الله عنه وعنهم قال كان النبي صلى الله عليه وسلم لا يترك له ليلا كان لا يدخل إلا غدوة أو عشية. باب لا يترك له إذا بلغ المدينة. وبه قال حدثنا مسلم بن إبراهيم قال حدثنا شعبة عن محارب عن جابر بن عبد الله رضي الله عنه وعنه قال أن النبي صلى الله عليه وسلم يترك له ليلا. باب من أسرع ناقته إذا بلغ المدينة. وبه قال حدثنا سعيد بن أبي مريم قال أخبرنا محمد بن جعفر قال أخبرني حميد أنه سمع أنس يقول كان النبي صلى الله عليه وسلم إذا قدم من سفر فأكثر درجات المدينة أوزع ناقته وإن كانت دابة حرقا. وبه قال حدثنا قتيبة قال حدثنا إسماعيل عن حميد عن أنس قال جدرات تابعه الحارث بن عمير وزاد الحارث بن عمير عن حميد حرقا من حبها.
بسم الله الرحمن الرحيم. باب قول الله وأتوا البيوت من أبوابها. وبسند متصل منا إلى الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى ومتعنا بعلومه وفيوزه وبركاته آمين. قال حدثنا أبو الوليد قال حدثنا شعبة عن أبي إسحاق قال سمعت البراء يقول نزلت هذه الآية فينا كانت الأنصار إذا حجوا فجاءوا لم يدخلوا من قبل أبواب بيوتهم ولكن من ظهورها فجاء رجل من الأنصار فدخل من قبل بابه فكأنه أجر بذلك فنزلت ليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها. باب السفر قطعة من العذاب. وبه قال حدثنا عبد الله بن مسلمة قال حدثنا مالك عن أبي صالح عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال السفر قطعة من العذاب يمنع أحدكم طعامه وشرابه ونومه فإذا قضى نحمته فليعجل إلى أهله. باب المسافر إذا جد به سير وتعجل إلى أهله. وبه قال حدثنا سعيد بن أبي مريم قال أخبرنا محمد بن جعفر قال أخبرني زيد بن أسلم عن أبيه قال كنا مع عبد الله بن عمر بطريق مكة فبلغوا عن صفية بنت أبي عبيد شدة وجع فأسرع السير حتى كان بعد غروب الشفق نزل فصلى المغرب والعتمة جمع بينهما ثم قال إني رأيت النبي صلى الله عليه وسلم إذا جد به سير وأخر المغرب وجمع بينهما. بسم الله الرحمن الرحيم. باب المفطر وجزاء الصيد وقوله فإن أخطرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله. وقال عطاء الإحصار من كل شيء يحبسه. قال أبو عبد الله حصورا لا يأتي النساء. باب إذا أخطر المؤتمر. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن نافع أن عبد الله بن عمر حين خرج إلى مكة معتمرا في الفتنة قال إن صدقتم عن البيت صنعنا كما صنعنا مع رسول الله صلى الله عليه وسلم فأهل بعمرة من أجل أن رسول الله صلى الله عليه وسلم كان أهل بعمرة عام الحديبية. وبه قال حدثنا عبد الله بن محمد بن إسماعيل قال حدثنا جويرية عن نافع عن عبيد الله بن عبد الله وسالم بن عبد الله أخبراه أنهما كلما عبد الله بن عمر ليالي نزل الجيش بابن الزبير فقال لا يزيرك لا تحج العام إنا نخاف أن يحال بينك وبين البيت. فقال خرجنا مع رسول الله صلى الله عليه وسلم فحال كفار قريش دون البيت فنحر النبي صلى الله عليه وسلم هديه وحلق رأسه وأشهدكم أني قد أوجبت عمرة إن شاء الله أنطلق فإن خلي بيني وبين البيت تخت وإن حيل بيني وبينه فعلت كما فعل النبي صلى الله عليه وسلم وأنا معه. فأهل بالعمرة من ذي الحليفة ثم صار ساعة ثم قال إنما شأنهما واحد أشهدكم أني قد أوجبت حجة مع عمرتي فلم يحل منهما حتى حل يوم النحر واحدا وكان يقول حتى يحل حتى يطوف طوافا واحدا يوم يدخل مكة. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا جويرية عن نافع أن بعد بني عبد الله قال له لو قمت بهذا. وبه قال حدثنا محمد قال حدثنا يحيى بن صالح قال حدثنا معاوية بن سلام قال حدثنا يحيى بن أبي كثير عن إكرمة قال فقال ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قد أخبر رسول الله صلى الله عليه وسلم فحلق رأسه وجامع نساءه ونحر هديه حتى تمر عاما قابلا. باب الإفطار في الحج. وبه قال حدثنا أحمد بن محمد قال أخبرنا عبد الله قال حدثنا يونس عن الزهري قال أخبرني سالم قال كان ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم يقول أليس حسبكم سنة رسول الله صلى الله عليه وسلم إن حبس أحدكم عن الحج فطاف بالبيت وبالصفا والمروة ثم حل من كل شيء حتى يحج عاما قابلا فيهدي أو يصوم إن لم يجد هديا. وعن عبد الله قال أخبرنا معمر بن الزهري قال حدثني سالم عن ابن عمر رضي الله تعالى عنهما نحوه. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليه وسلم.